السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مراگش وشیں صبح، من مہلکہ بلوچ دلی جولانکی انچش شمارا سجنا وش اتک کناں۔ امید کناں کہ شمئے صبح بندات چہ وشی انچ بیتا۔ دعا کناں اللہ پاک ہمیشہ، ہمیشہ، ہمیشہ شمئے صبح بندات انچو وشی انچ بکاں۔ گلیں چاروکاں، زندگی توکا ما ہمیشہ یک گپی، مدام ہمیشہ نہ، نی شما گوشے مہلکہ اردو بلوچی مکس کن کہ من چے کناں، کراچی نشتگ، کراچی ہرچ انسانے جب جگہ چینج بی، آئیے ایکسنٹ، آئیے لہجہ، آئیے الفاظ بھی بدل باں۔ اچھا، مدام میں یک، مدام تقریباً اکثر میں یک گپے کنی کہ بھئی جنکانا، وتی جنکانا خاص کر، جنک یک چاگرد یک باز بلائیں بہرے۔ بہر ہمشی کہ جنک یک چاگردے تشکیل کت کن۔ یک جنین آدمے یک چاگردے تشکیل کت کن۔ آ چون کت کن کہ ای یک بلائیں بلائیں ادیب، بلائیں بلائیں اسکالر، بلائیں بلائیں مردماں گوشتا کہ انسان پہلا درس گاہ آئی ماتے کٹے، آئی ماتے۔ اور پہلا درس گاہ ہی اگر آئی درس شر مبی، آئی وتی یک ٹریننگ شر مبی، آئی وتی، آئی را وترا سوچ سرپدی مبی، گڑا یا تو آ یک شیطانی ودی کت کن، یا تو یک انسانی ودی کت کن، یا تو فرشتہ ودی کت کن۔ بعضی ماتا نا سلامے کہ دنیا واسطہ انچیں انسان ودی کناں، انچیں انسان رودیناں، انچیں انسان دنیا ءَ دیاں کہ آ انسان سجی دنیا ءِ واسطہ، نہ کہ وتی ذات ءِ واسطہ، نہ کہ وتی چاگرد ءِ واسطہ، نہ کہ وتی خاندان ءِ واسطہ، بلے پورے دنیا ءِ واسطہ یک بلائیں فائدہ ثابت بی۔ تو مفاد ءِ واسطہ جب یک انسان، یک انسانی رودینی، خاص کر جنینی، تو آ انسان سجی دنیا ءِ واسطہ یک بلائیں نامی، بعضی مردمانی، یک بعضی مردمانی، یک بعضی کمکاری بنی۔ تو خیر، ہمشی واسطہ گوشاں کہ جنین آدم ءَ را شعور دیگ، جنین آدم ءَ را دیمروی کنگ، جنین آدم ءَ را وانگ و زانگ ءِ توکا باز بلائیں سپورٹ دیگ باز ضروری ہے۔ ہمودا کہ مئے چاگرد ءَ یک مخلوقی تو باز مزن اور باز آئی ءَ را اہمیت دے اور یہ دومی مخلوق ءَ را صرف لوگ ءِ حد تک ایر کناں۔ صرف لوگ ءِ حد تک بھی اللہ پاک ءَ ظاہر ہے بھی جنینانی حکم داتا کچھ فرائض آں، بلے لوگ ءِ حد بھی تو ہما جنین ءَ ایر کت کنے، ہما جنین ءِ توکا شعور استی، تی خاندان ءَ را بہترین وارث دے گے۔ بہترین وارث خوبصورتی نہیں، بہترین وارث مطلب خوش اخلاقی اور شر اخلاق یک انسانی شمئے خاندان ءَ را بداں۔ ہمشی واسطہ وتی جنین آدم ءَ را ہمیشہ یک فیلڈ ءِ توکا، یک پڑ ءِ توکا مان کنگ ضروری ہے۔ بلے ما سلام کناں دلاتی مات پتانا بلوچی چاگرد ءِ توکا، چاگردان چی مڑاں ہرچی کناں، بلے وتی جنک ءِ ہما جو خواہشی آئی ءَ را سرجم کنگ ءِ واسطہ یک جنگی چاگردی مکناں۔ آخرکار کامیابی ہمے بی کہ آ جنک جب وتی مقصد ءَ سوب مند بی تو مردمانی دیما آ یک باز بلائیں ہستی جوڑ بی اور باز بلائیں ہستی رند ہما خاندانی مردم جو آئی ءَ را برو ملامت کتگے، ہما خاندان دیر دیر ءَ برے کجام کنڈ ءِ خاندان بی گوشی مئے جنکی۔ تو فخر ءِ ہبر مات پتانی واسطہ ہمے بی جب یک جنکی دیم روی کا اور دیم روی وت بعد سوبمند بی اور دنیا ءَ ثابت کا کہ منی مات پتے فیصلہ غلط نہ بیتا۔ تو ہمدا ما ہما روچی بھی جنک آورتا، خاص کر انچیں لہتے فیلڈ آں، آئی توکا ما جنکاں تصور کت نہ کنی۔ خیر، من تو کدی گوش نہ داشتا لہتے اسپورٹس یعنی انچیں فیلڈ آں، اور ایشی توکا مزنیں فیلڈ باکسنگ ہے۔ باکسنگ کہ ہمودا ما خاص کر وتی شکل ہمکا خیال کنی، اکا کمائنگی شکل سرا بھی خرچ کنی، بھائی دیم خراب مبی۔ دیم خراب مبی۔ تو اکثر لوگا بھی جنک نشتگاں، آ میک اپ و چیک اپ لیپا توپی کناں کہ دیم خراب مبی، اور خاص کر پروڈکٹ گراں، کریم گراں، پیسہ یعنی پیسہ دیاں۔ لیکن ہمدا ما جب چاری کہ یک جنکے وت روگی جنگ کنگا اور پہلا آئی اٹیک ہی آئی دیمے سرا بی، پہلا اٹیک ہی آئی دیمے سرا بیتکا، پرچا کہ باکسنگ توکا پیسر ظاہری بری شکل کہتے ہو، بعضی کس مدیتنا بچکنا ادا لگتگے، ادا لگتگے، پونز ہڈ پروشتگے۔ تو جنک چون وترا روت ہمے فیلڈ توکا اور مات پتانا شاباشی کہ یک انچیں فیلڈ ءَ جنک ءَ را دے جو کہ دنیا چہ الگیں فیلڈ۔ تو منی گما مرچی جو استی، ہرچی کہ ہمراہداری کنگی زالبولیں، باز ہمت والے، من سجی رایا ایشی ما گپ و تران کتا، ما ایشی جو دماغ ما ونتا، اے منی ما جو زالبول ہمراہداری کنگی دماغی طور پہ یک مضبوطیں، حالانکہ کسان عمری، بلے یک مضبوطیں انسانی، انسان مطلب جنین آدمانی توکا یک مضبوطیں مخلوقے اور دماغی طور پہ ایشا وتی زندگی ءَ را انچو، مطلب انسانی زندگی توکا بعضی فیسز کائیں کہ انسان پروشی، بلے یک چکی، یک کسانی جنکی وترا ہمے پروشگی زندگی توکا پدا اجاگر کن اور پدا او چاگرد ءَ را پیش داری کہ اے ایشا من نہ پروشاں۔ تو اے باز بلائیں جنگے چاگردے ما، خاص کر ایشی مات پتانا سلامے۔ تو منی و ہمراہداری کنگی نیشنل، انٹرنیشنل پلیئر، باکسر سمیہ رفیق، سمیہ محمد رفیق۔ السلام علیکم سمیہ۔ وعلیکم السلام۔ من تو کڑی تئی نام آ تو پترا پتہ ہے، ما سمیرا، سمیرا، سمیرا زیادہ من دماغا کائے گیا۔ اچھا، لاتے لاتے شکل انچو بنا کہ نام بدل بی۔ ترا ویلکم کنے، سوب سرا منی گوٹوا خراب بی، سمیہ تئی بھی ہمیں حال ہے۔ ہاں، بالکل۔ ترا ویلکم کنی وتی پروگرام آ۔ سجیناں چہ پیسرا تو ما گوشی کہ تو وتی کمو کسانی انٹروڈکشن بھی بدے مئے آڈینس آنا، مئے چاروکانا، تاکہ بہترین طریقے انچی تئی بارے بزاناں، گڑا ما دیمے گپ و تران کنی۔ السلام علیکم، ما سمیہ محمد رفیق آں، ما یک انٹرنیشنل باکسر آں اور آرمی کیمپ ءِ توکا ما کوچ بھی بیتگ۔ میجر ءِ چک ما ٹریننگ داتگ باکسنگ ءِ۔ اور اسی علاوہ ما نی باکسنگ ءِ کوچنگ بھی کنگے آں۔ وتی یعنی فیڈریشن ءِ سپورٹ ءِ ذریعہ ءَ نا ما وتی تھرو کنگے آں، لیکن ما یعنی دگہ ڈیفنس سائیڈ ءَ روگے آں۔ اور اسی علاوہ یعنی ما ٹیچنگ بھی کنگے، رائٹ ٹو پلے توکا اودے بھی کوچ آں ما۔ اودے بھی تو باکسنگ کوچ ہے؟ باکسنگ نا، کمپلیٹ ایکٹیویٹی کوچ آں۔ کمپلیٹ ایکٹیویٹی کوچ ہے۔ اچھا، ماشاءاللہ بچار، اے جنک، انی من کیا کچھ سال بھی 6 سال بیگے، 6 سال بیگے، اور 6 سال انچ پیسر شی تصور بھی نہ بیتا، انچو کہ منا سمیہ ءَ گو، سمیہ تصور بھی نہ بیتا کہ میں باکسنگ برواں۔ آئی وتی ایک پرسنل زندگی بیتا، 6 سال توکا اش تو اکر مطلب ما انچو کہ گپا تی، ما جم روی، تو جم میں توکا بعض اوقات جنک یک ہفتگی توکا درکایا، جو باڈی ہے جو درد بھی، وزن چست کنگا یا انچکن اسٹریچ دیگا، جو باڈی ءِ درد بھی آ مئے گوما برداشت نہ بی۔ شما نا کہ باکسنگ ءِ توکا بھائی، تو دومی مردم ءِ دیما حاضر ہے، بیا منا بجا، آ بیل مجھے مار۔ تو ترا خوف نہیں اتکا اور ترا تئی چی تکلیف نہ بیتا؟ پہلا بار تو شتگے، تو پہلا بار جب اتکگے لوگا، تئی چی حالت بیتا؟ چی آ تقریباً فیس ہمارا بگو۔ جب فرسٹ ٹائم ما باکسنگ اسٹارٹ کو، آ ٹائم ما منی ویٹ 72 کے جی بیتا، تو یعنی منی واسطہ باز ہارڈ بیتا باکسنگ کے فیلڈ۔ مطلب یک ہیوی ویٹ ہیوی ویٹ ہی بیتا۔ اور منی گوارا ماشاءاللہ زر نام کو تو منی گوار نیشنل پلیئر بیتا اور کسری گوار کلب لیول پلیئر بیتا۔ ماشاءاللہ۔ ایشی منا زورتا، انچو منا لگ رہتا، انچو شی منا تاچینتا، انچو شی منا انچو ٹریننگ داتا، یعنی جیسے کہ منی دیم ایک ظالمی بیتا۔ اچھا، تئی گوارا عہد کوتا کہ ترا رو من سدھاری نا۔ آؤ۔ منی گوارا ہی کوتا۔ اور مئے کوچ بیتا استاد شیر محمد، ہمائی آ۔ ماشاءاللہ۔ دوئی اور بیتا کہ ایشاں من انچو تاچینتا، استاد حالانکہ من ستینتا بھی گوشتا کہ گوک وپسے پادت نہ کرے۔ انچے باقاعدہ من گوشتا کہ ستینتا کہ یعنی منا۔ لیکن منا ماشاءاللہ ایشاں انچو ٹریننگ دا، سے ٹیم ما کلب ٹریننگ کو تو یک ٹیم لوگا۔ جیسے چار ٹائم آ۔ ما یہ توکا ایشاں منی ویٹ کم کو، ما یہ توکا ایشاں منا سینئر باکسر دیما لیبے داشت۔ لیکن ما سخت ترسوک بیتگ آ ٹائم ءَ، پدا بھی بلی باکسنگ ءَ بیتگ، ما ترستا۔ لیکن استاد زانے چی کو؟ استاد مئے کلب ءِ 35 جنکانی دیما منا داتا، ابھی کسان کسان چوک بیتگ۔ اچھا، اے ترس بھی، سمیہ ترس ءِ بارے بھی گوشا کہ چیا ترستا اور چی ضرورت ہے کہ 35 جنک ءِ دیما یک جنینی ءَ بدے کہ بجن شی ءَ را بابا۔ چون تو ترستگے؟ مطلب، من جب باکسنگ فیلڈ ءَ اتکو، منی خوف ہمی بیتا، یعنی منی چم بند بیتگا۔ مطلب من مچارا کہ کسے من جنگے۔ من ابڑے مشت لگتا نا، منی ایکسپائرنگ چیز بیتا چکانی گونا، گڑا منی چم بند بیتا۔ فوراً من چو ترستا چش چش بیتا، یعنی من گھبریتا، من دیم چکرینتا۔ گڑا یہ چیز باکسنگ تو کنگی نہ بی نا۔ اگر تو یہ چیز کنے تی جبڑا بھی روتے، تی مشت گردنا غلط جگہ ترا لگی، یہ چیز کنگی نہیں، پونز بھی پوشی۔ خوف ہے کوئی بھی خوف منی بیتا، یعنی باز من ترستا اور یہ چیز کنگی نہیں۔ باکسنگ ہے توکا فیس ٹو فیس باکسر ہے، چمن کا چارا گلوٹی لیب کرنے تاکہ یہ ایکشن ہے، ترا خبر ہوتی کہ یہ ایکشن چی ہے۔ کجام مشتا کجام ٹائم استعمال کر، منی توکا یہ چیز نہ بیتا، یہ صلاحیت، ما ترسوک بیتگا۔ ما چچی دیتا، ما ترسو تتگا، من چو ترسوکی بیتگا، مشکی تے اگر مثال لال بیک اگر ہوگے، ما پیسرا جمپ جتا برزا نشتگو۔ ہاں، بس۔ من چو ترسوک بیتگا۔ ہاں۔ گڑا استاد جب منی 35 جنکانی دیما دا چوک بیتا، میں نا گوشتا بھی مشتا، یار، منا چو مجنے، ما شمارا چی مزن ہم احترام بکن، اشتگی باکسنگ تو مات بھی، پت بھی، بھی احترام نہ بی۔ باکسنگ فیلڈ احترام نہیں۔ شر، گڑا آئین یعنی من انچو چشین کو، من یعنی سپورٹ بھی ایک بری کو، من لیبے بھی داشتا اور من جتگے بھی، ایک پچے منی چم گوات، ایک پچے دیم گوات، لوز چو چوٹ، یعنی گنوک من بنائیں تے ایک دم۔ من دیم بالکل سیٹنگ آؤٹ۔ بلے ایشی چی بعد جب منی فائٹ بو، فرسٹ فائٹ، سندھ گیم فائٹ بو، سینئر دیما۔ سندھ گیم ءَ چہ فائٹ ءِ بعد ما لیکن سینئر ءِ دیما بیتگ، لیکن ما انچو لیب کو، منی چم بالکل پچ بیتگ، انچو ما یعنی لیب کو، یعنی ما بالکل ڈفرنٹ لیب کو۔ تئی کو تو کوئی پورا ما یہ برابر ما لیب کو، درو مردم حیران بیتگ، یعنی فرسٹ ٹائم اش لیب اور پورا باکسر ءِ برابر، سینئر ءِ برابر ما لیب کو۔ استاد ہمیں وجہ چہ، ہمیں خوشی چہ استاد ہمیں گلوز گفٹ دا۔ ہاں، مزہ آئی ابری۔ اچھا، مزنی ابری کہ استاد، اچھا، تئی سا ایشانا امید چیا بیتا؟ جیسے کہ یک ہیوی ویٹ جنکی اور وت بھی نہ لوٹی کہ من را بلے بھائی من رواں لوگا وتی عامی زندگی توکا من خوش آں۔ تئی گوار تئی استاد توکا انچی چے چیز دیست جو ایک ترا ٹائم داتے اور ترا گوشتے کہ نہ، ایشی را تو بالکل باکسری بنائینگی۔ منی ٹیلنٹ ءِ وجہ چی۔ اچھا۔ ما ٹیلنٹڈ بیتگ ہوں، لیکن ما ترا چھپائینتا مردمان چہ دور۔ منی جو ایک فرینڈ ہے، آنی بلوچ، ماہین بلوچ، دو گوارا۔ مرچا ماشاءاللہ، اے دوئیں سوشل میڈیا تو سوشل میڈیا تو کیا، اے جب منی کلب آت، یعنی منی نشی ابرال کو، ایشی منی کلب آت، ہمشی استاد گو ماہین استاد گوشتی، گوشتی، سمیہ شمے کلب نشتا، تو یعنی ایشی فائدہ سس نہ کنے۔ استاد کو چیا، اشی باز ٹیلنٹڈ جنے کہ ایشی ترا چو چھپائینتا، چو نرم نرمی بات کنے، باز ٹیلنٹ، ایشی بزیر، وترا ایشی دیما را دے کوشش کن۔ گڑا استاد ہمے چیز چارت، گڑا استاد یعنی چا واقعی ایشی ٹیلنٹڈ، ایشی کت کن، گڑا ہمے چیزا چہ استاد یعنی منا چشین کو، خیر اپریشیٹ کت کن کہ سمیہ جو استی سی جنکانی دستان چی لٹ وارتی، بلے پشتا نشو، انگا دیما شو، دگہ یک خاص کر سینئر جنک کرا آ غصہ جو استی، وتی زہر جو استی۔ اچھا سمیہ، دگہ یک گپی من جو محسوس کتا، سمیہ وتی زہرا ما اکثر وتی زہرا بے فضول چیزانی سرا کشی، کدی وتی چکے سرا کشی، کدی وتی ہمسایگانی سرا کشی، کدی ہما مردمے سرا کشی جو مارا باز دوست ایں۔ بلے سمیہ خاص کر ہر چیزے غصہ جو سمیہ را آ ٹائما بیتا، آئی دیمے کمپٹیٹر سرا کشتا نا سمیہ؟ بالکل آؤ۔ ما پنچنگ بیگ سرا زیادہ غصہ دی کشتا۔ پدا استاد رشید چونی، استاد رشید جو مئے وتی استاد انی کلب ہے، بیسک استاد شیر محمد اور فدا بیتگ، استاد فدا، انی جو استاد مئے لیاری کلب ہے، استاد رشید ہے۔ استاد رشید چاری سمیہ زارا پر شتر منی کرا کہ اشتے بجا ہمیشہ بجنی، بجنی، ہمیشہ بجنی۔ الٹا منی جذبہ بڑھائینی۔ اور انچو ما جانا بیگا پورا مردم منی دیما اوشتاتا۔ ماشاءاللہ، سمیہ ویسے جرنی انگا ما گوش داری، منا باز مزہ اتکا چیا کہ من لوگاں چی لیکن انگا تک اے ماشاءاللہ وتی جرنی ءَ جب گوشگا بیتا، منا حیرت بھی بیتا، منا وش بھی لگتا۔ اور یک جنکی جب دیم روی کاں، خاص کر مئے بلوچی جنکی جب من گنداں کہ آ دیم روی کنگی، منا را باز دوست بھی، پرچا کہ باز کمیں جنکاں جو ایرا دیما روگے موقع ملی اور یہ موقع جو یہ اپورچونیٹی جو حاصل کاں اور جو یہ فائدہ چست کاں اور دنیا را فائدہ داں، آ باز کم آں۔ گڑا گوڑی چالو کدے زیری کسانی بریکی پدا ساڑی بھی میں گوم بیتاں۔ وش اتکے گلی چاروکا بریک انت، بریکاں چہ ساری انچو کہ ما گپا ایتی سمیہ ءِ گما اور سمیہ وتی بندات بارے کہ چون آئی باکسنگ اسٹارٹ کتا اور چون، مطلب منی بھی اگر اسٹوری سمیہ بچاری من انچو شام میں شروع شروع اتکاں فیلڈ تو خیر نیات کا گئے تھا، فیلڈ تو منا چکتے عورتے، لیکن جب میں شروع شروع اتکاں تو 72 بیتگے نا، ویٹ توکا من 80 پلس بیتگاں۔ اچھا۔ مطلب من انچو ماشاءاللہ سے یک وش توکا سجن چی بہترین صحت مند جنک بیتگاں۔ اور تذلیل باز بیتا، موٹاپا، اور منا را فخر بیتا، مجھے بلے من زنڈا بھائی۔ اور انگا تک منی توکا احساس کمتری نہیں، اگر من لاگرا بھی اوکے، اگر من زنڈا بھی اوکے۔ تو بیت ہمے کہ من بھی کوشش کو، ابھی کوشش چے کسی من رائے بچے نا سانڈ۔ کسی سانڈ۔ من انگت یہ جنک کے احسان نہ بولنا۔ ہما ٹیم بھی وقت، ہما وقت منا باز خراب لگے کہ یار، یہ منا مردمانی بچہ سانڈ گوشتی۔ پدا ما شتی شیر والے کرا گوشتی، شے منا کو پوری کی پوری سانڈ ہو گئی، سچ میں صرف کندگا لگے تا۔ لیکن ہما یک وقت جو منا ہمت دے، من نی بیا۔ 2 ماہ توکا من وتی وزن کم کو، 2 ماہ منا لگے، 2 ماہ توکا من وتی وزن کم کو۔ تو یہ باز بلے موٹیویشن بھی۔ اور تئی پشت تو واقعی مردم لگتا کہ بھائی اشی ءَ رواں اے فیلڈ ءَ کاری۔ اچھا سمیہ، پہلا وتی جو رنگ ءِ توکا تو پہلا فائٹ، پہلا فائٹ ءِ توکا تو انی من کہ تئی پہلا فائٹ بیتا جب تو سینئر گما جنگ کتا اور یہ بیٹ کتا۔ جی۔ اچھا، آ ٹیم ءَ جب کامیابی ملی، تو پہلا کامیابی، پہلا چیز آئے تر چی، مطلب چی فیل بیتا کہ سمیہ پہلا چون بیتا، سمیہ انی چونی، اور پیسرے سمیہ بارے کمو بگو کہ چونی سمیہ فطرتی بیتا اور انی سمیہ بارے بگو کہ چونی سمیہ اشی رند، سوبمندی رند سمیہ فطرت چون چینج بیت۔ من پہلا کے پیسرا ہبر کناں۔ پہلا یعنی من انچیں جنکے بیتگاں، من ترسوکے بیتگاں۔ یعنی تو پیسرا بھی گپتو باز، باز ترسوک من بیتگاں۔ یعنی کہ من گوشتا نند، من گروگا لگتگاں۔ من چو ترسوک حساس، بیتگاں۔ باز سینسیٹیو۔ زیادہ۔ یکی من گوشتا کنز، من شروع بیتگا گروگا، شی من چیا کنزگے گو۔ یعنی ما دیمے مردماں من سک شور کتیں، بزاں تو منا کوشت من پہ بیتگوں۔ جب ما باکسنگ فیلڈ پترتوں، من ترا انچو اسٹرانگ کو، منی استاد منا یعنی انچو ٹریننگ دا، چیز کو منی دماغی طور پر من اسٹرانگ کو، یعنی من اندرونی بھی اسٹرانگ کو اور آو ہمیں برزا چی بھی اسٹرانگ، یعنی من فل اسٹرانگ بیتوں۔ اچھا، سمی باکسنگ فیلڈ نام بگرے، باکسنگ جو ما اسپورٹ فیلڈ ہے، کوئی بھی اسپورٹ ہے، کوئی بھی پارٹی بھی۔ جب میں خاص کر جنک رونتی، چاہے بلوچ بباں، چاہے دگہ ذات بباں، تو آئی ءَ پہلا تو باز تذلیل نشانہ کنگ پڑی، یعنی کہ تو اگر روگ ءَ تو وتا گوشی نا یک باز بڑے سیکریفائس یا قربانی کنگ ءَ روگ ءَ، اور تی فیملی ءَ را مزنی قربانی، سجنا چی مزنی قربانی میں فیملی ءَ را دیگ بی۔ بھائی سیرے بارے تو ببل لے جی۔ دنیا گوشی تئی اشی جنک پٹتا، اشی جنک چوشی، اشی جنک چوشی۔ آ رندے ابے جب جنک کامیاب بی، سجی دنیا، ہمیں دنیا کہتی میں اپریشیٹ کا۔ تو بھی انچی چیز فیس کت کا ضرور، تو مارا ہمیں چیزا بھی بگوش۔ اے چیز ما باز فیس کتا، جب ما باکسنگ تو قدم ایر کو، من سے ایشوز اسٹارٹ بی۔ او ایشی روت باکسنگ، ایشی ایجا بچار، میں فرسٹ منی فیملی۔ انچوش نا، یعنی من سے ایشوز آڑتا، پدا میں فیملی علاوہ پدا تی گوار بھی باکسنگ توکا باکسنگ توکا بیتا، گوشی ایشی چیا رو گئی، آ کسانا بلی کننتی آ لاگارا، ایشی مکان۔ ہاں۔ اے زنڈے اور ایشی مزنی بھی۔ مطلب، اینا گوشتے، وہ کوتی نہ کہ مفت تی ٹائم ضائع منا کرنے۔ بالکل ہمیں گوشتے شی مکان، بالکل مکان تو، اور تو میں نامہ خراب کرنے کہ جوان ہے تو روے باکسنگ توکا، یعنی تی سیرے چشینی تی، تو سیر بے کم گوشتا منا کنا۔ ما وتی مستقبل شر کنا، اشی انا۔ یعنی من سر ایشو باز کشتے گئے اور ما جب ڈنا بھی درتا گوں، میتگیانا بھی گوشتا، اشتی کہ شچ لج نہ کن، اے روگے باکسنگ کن، چہ کمو شرم نہ کن، مشتا بلی، من گد گورے شرم نہ کن، میتگ والا ظالم انسان، جو انچوش تذلیل کرنا۔ پنچایت کو تا، لیکن منی سپورٹ کائے بیتا منی پت اور دومی منی مات۔ منی پتا من ہر جگہ سپورٹ کو تا اور منی پت انگا تک بھی من سپورٹ کو، کوئی جاگہ ہی رہا، کوئی ایونٹ اچانک من کسے انوائٹ بکنتی، منی پت من وت بارتی۔ اچھا سمیہ، انچو مکہ تو گو نا کہ یک مردم جب یک نامی کشی اور پدا سنا چی مزنی ابر جب جنک جو استی پیسہ ارن کنگا لگی، جب پیسہ یہ کمائنگا لگی، تو سجنا چی پیسرا جو جیلس با آئی ایج گروپ پہ جنک با۔ سیرا رواں آروس ما اکثر جنک دیتگا نا۔ اچھا، جب کسی سر جیلس با گڑا اسرا کنداں، مذاق اڑائنا۔ ما پیسرا ہبرا کنگیا، پیسرا تو خیر ما ایک خاصی فیلڈ نہ بیتگاں، لیکن ما دگ دگران دیتا جب ایک جنکی دیمان چی اتکا باز خوبصورت لگ گئی، باز گڑیا گڑیا لگ گئی۔ تو منی کشا جو منی وتی کزن بیتگاں۔ پونیا بیچاری، چون لگ گئی گندی۔ مطلب، ارو برو۔ ہر چیز جو شر نہ لگے تا، یہ فوکس نہ کتے، ہر چیز بس گڑیا لگے تا نا، آئیے فوکس کتے، خاص کر فوکس چون بیتا برائی کنگ۔ رندا منی سرا بازی چیز بیتگاں، تئی سرا بھی بیتگاں، چو مردم کندگ، اشی کاراں چا، چون ما لگ گئی جب سمجھ۔ سائیں گوار بیتگی نا، ما کوئی جاگہ اشتگی، کسی سیر یا کسی خاندان توکا یا کوئی چیزی ہے توکا، انچو ما ریتگ شی، ہاں، یہی باکسر کا دگنون تالی جتگے کندے تگے۔ ما گوشتگا، منی و دپ وتی نہیں۔ ما گوشاں، مشو من دا کچک مرتا، ما زندگ بیتگاں۔ منی و دپ وتی نہیں۔ ما گوشاں، ما وشی بتلے جاتے بلوچاں، اشو سے بتلے ہو۔ دا کچک مرتے ہو۔ ما گوشاں، ما وتی ماتا بھی اکے ہبرا گوشاں، پتا بھی۔ ما گوشتگاں، مشتا ما باکسنگ وتی واسطہ شمارے چہ جلن بیگے۔ واقعی۔ شما زار ما ورے، کسے کامیابی گندگا چہ شما زار ما ورے، شما بھی درائے کامیاب بکنے تو دلبڈی ضروری ہے نا۔ ما ہمیں ہبر کتگاں۔ اچھا، میں تو کالمی ہمیشہ کہ دلبڈی نہ دیا، بلے زار ورا۔ زار ورا۔ اچھا، زار ورا۔ ابھی وتی ایکدم لوگ ہے مردم، وتی خاندان ایکدم قریب ہے، بالکل ہمیں قریب ہے مردم زار ورا۔ انچی پنچایت ما کنا۔ تو یقین کرے، ما ترا پتہ ہے نا، سوشل میڈیا تو کبھی ما ہمگرنچاں۔ ما دگہ میڈیا بھی ہمگرنچاں نی، منی وتی جرنی ہے، منی وتی محنت ہے، من اے راہ تک اتکگاں کہ چار مردم من زاناں، منی عزت کناں، ریسپیکٹ کناں۔ ہمدا من جب سوشل میڈیا کوئی ویڈیو شنگ کناں، اچھا، منا باز کندگ کئے۔ تو کسانیں ایج جنکاں، ٹین ایج، یعنی ٹین ایج اور منی بالکل بھی جیلسی نہ بنی۔ من ایک ایجے گوازینتا، نوکی اے ایجے توکا اتکگاں۔ تو ہمیں ٹین ایج جو ہستی، پترا ہمیں سوشل میڈیا توکا ڈائریکٹ اٹیک کناں منی ایج۔ اچھا، دگہ کوئی منی توکا نقص نیستی۔ نقص چی ہے کہ من مزن عمر آں، ظاہر ہے، ابری میں ایک، اور منی ماشاءاللہ سے ہرچ عمری ما ہمیشہ وتی مردمان گوشاں، جب بھی کس منی ایج سر اٹیک کن، گوشاں الحمدللہ ہرچ ایج توکا من رانی بنتگا ایج گوازینتا، اور ہرچ انسانی ایج چی بھی۔ تو جب من گنداں نا کہ اے منی ایج سر اٹیک کنگے نا، من کندگ کے۔ کندگ چیا کہ منارا جب احساس کمتری نہیں تو منا زبردستی ایک چیزی توکا احساس کمتری دیگ چیا لوٹے، صرف ہمیں ہبرا کہ تو منی سر جیلس ہے۔ صحیح ہبر۔ تو تو بھی گو نا کہ من جب پترتگا سنوستا اشیا بیچاری تو مزنی، تو باکسنگ لیب کا، تو اکثر ہما مردم تی نقص، اچھا تی توکا نقص نہیں، بظاہر بھی تی توکا نقص نہیں، ماشاءاللہ فیلڈ توکا ہے، پدا ہما چیزا اٹیک کنا جو اکثر حقیقتا نقص ہی نہیں، بلے تی نقص جوڑ کرنتی۔ تو اے باز غلطی المی ہے۔ خاص کر۔ اچھا، سمیہ ءِ بارے اگر گپ کنی، گڑا سمیہ ءَ بازی شکایت ہم بھی۔ وتی لاتی سینئر، اچھا، سینئر چی شکایت کنگ یک شری گپے، جو مارا شکایت بھی۔ تو ہمیں شکایتانی بارے لاتیں گپ بگو کہ چے تئی فیلڈ توکا ترارا دومی جنکانا فیڈرل بورڈ نیمگان چی یا کجام بھی سسٹمان چی شمار چے سپورٹ نہ ملگے؟ مئے فیلڈ ءِ توکا چاہے جنکاں چاہے بچکاں ہمیچو محنت کنگے، فیڈریشن طرف چہ سپورٹ نیستی آیاں نا۔ اگر تو یعنی وت پرائیویٹ طریقے وترا کشے، تو جیسے کہ لائن ءَ چہ در کئے پرائیویٹ روے، گڑا تو کامیاب ئے۔ انی من وترا لائن ءَ چہ کشتا۔ ما بالکل یعنی فیڈریشن ءِ سپورٹ ءَ نیاں، ما آیانی گونا نیاں نی، جو فائٹ بیاں، چیز بیاں، ما آیانی گونا نیاں۔ ما چیا آیانی گونا نیاں، چیا کہ میں انٹرنیشنل لیول سا آیاں، وتی یعنی فیلڈ، وتی کلب ءِ ذریعہ شتوں، آیاں منا سپورٹ نہ دا۔ منا کلر ءَ نہ دا پاکستان ءَ۔ گڑا ما چارت کہ یعنی منا ہچ چیز سپورٹ نہ دیے گیا، ما کوچنگ بھی کنگے آں تو، حالانکہ ما سجے کوچاں چہ شتر کوچ بیتگوں، سجے نہ چہ شتر ٹریننگ من داتا، جو منی استاد منا ہمیں ٹریننگ داتا۔ اچھا، تو یک کوچنگ بیتگی، یعنی کہ تو ٹرین بھی کتا مردمانا، انگا بھی ترا سپورٹ سپورٹ نہ دا۔ ما ہمیں چیز چارت پچارت کہ یعنی منا سپورٹ نہ دیے گیا، منا کوچ ہستوں شے باوجود یعنی منا سپورٹ نہیں۔ جو انیگے کوچ اتکگا، یعنی ہچ نزانا اور آیانا سپورٹ ملگا، یعنی مطلب تئی نام دیما برگ والا کسے نہ بیتا۔ نہ بیتا۔ نا، گڑا ما ہمیں چیز چارت مگو فائدہ نہیں۔ ما کوشش کو مترا لائن چہ کشت، ما وترا کوشش کو یعنی پرائیویٹ طریقے، اور ما پرائیویٹ طریقے شکر ہے، ما پرائیویٹ طریقے ہمیچو نام کمائینتا، بلکہ آ فیڈریشن گونا کنگے، بلکہ آیانی ہچو نام نیستی۔ مطلب مزنی ہبرے کہ سمیہ بعض اوقات، اچھا، بعض کس دلگران با درکائیں لوگا ننداں، چو توکا کہ منی گوار بھی دلگران بیتا۔ ہمے سسٹم انچیں اور لوگ بازی انچیں جنکاں، بازی انچیں بچکاں، یعنی جو حالیہ یک لیاری والا ہی فلم بنائینتا دودا۔ آئی بھی تقریباً ہمے قصہ ہے۔ یک جنگی جو انسان وتی ٹیلنٹ ءِ گما اور ہما مردم جو وتی ٹیلنٹ ءَ را کشی ہمائی ءِ گما یک جنگی۔ آئی توکا مطلب ہمے قصہ کہ آئی توکا ہمے چو پیش بچک جو استی دلگران بھی، نشہ ءِ توکا پتری، چیا کہ دل ءِ توکا بلے دردے بھی نا، یک ٹیلنٹ ءَ را تو سجی زندگی دے اور ہما مردم، ہما ٹیلنٹ جو استی ترا نقصان بدا اچانک اور مردمانی وجہ چہ نقصان بدا، تو بعضی انسان دلگران با۔ تو چون ہمت جٹائینت، انچو کہ تی گوار بھی لوگا نشت، انچو تے دیما بعضی جنک لوگا نشتگاں کہ ما چی وتی ٹائم ءَ ضائع بکنیں۔ تئی توکا انچو ہمت کجا انچے تو کیا فورس کو یا پش کو کہ بھائی تو اگر اے راہ نا تو ٹھیک ہے، میں دومی راہ رو پیش داراں۔ تو اے ہمت کجا انچی ہے؟ ما ہمے ٹائم انٹرنیشنل لیول شتو نا، نادر بلوچ بلکہ تو زانے۔ نادر بلوچ۔ نادر بلوچ میں کزن ہی بھی رشتہ ہے توکا، یعنی میں انکل بھی یہ گوشی اور یعنی میں ٹیم میں توکا سینئر نادر بلوچ من پروگرام ابھی اتکا جی، جی۔ ما جب دبئی شتو، ما ادا چی اتو نا، من یکدم پروشتو، ما گو من نہ کنا۔ نادر بھائی ات منی لوگا۔ میں پدا ہمسایہ بھی بیتا اور میں کزن بیتا، میں اتک من لوگا، ماما نا کزن چی اور تور بیتا، من گوشی بیٹا تو چیا باکسنگ نہ روگا؟ مگو بھائی یعنی من نہ لوٹے بے کنا، منا سپورٹ نہ مل لگئی۔ مگو جب ما اودا شتو کو دبئی یا اودا ما دیتا، اودا ماحول، اودا طور طریقہ دیتا، میں پاکستان کا چیز نہیں، مگو نہ کنا۔ مال دیا باکسنگ۔ منا نادر گو یک خبری، یک خبری نادر من گو اما ابر انگا تک منی دماغ لگے۔ گوشی تو فیڈریشن وجہ سے تو مستقبل خراب کنگا۔ تو کوشش کا فیڈریشن چہ چشین کا وترا سائیڈ کا، کوشش کا درا وتی واسطہ پرائیویٹ، پرچہ کہ من گوشی پرائیویٹ کنگے نا، پرائیویٹ طریقے سے وتی نام کدا چہ کدا سے ماشاءاللہ نی کلب بھی وت بنائینتے کہ بچے اپورچونیٹیز باز کائیں۔ آئی انی ماشاءاللہ ہمی کلب بنائینتا، ہمی کلب توکا ماشاءاللہ یہ کرا نی بچک باز ماشاءاللہ انچو ٹرین، آئی کلب باز مشہور دو چیز ہے، یکی نوکری، یکی بزنس۔ تو جب نوکری کریں تو زندگی بھر ہمیں ڈپارٹمنٹ نشتگے، ہمیں ڈپارٹمنٹ تو صرف نوکری کریں، لیکن بزنس کنے تئی توکا دیم روی باز راستاں۔ تو وتی کمپنیز کشت کنے، کمپنی برانچز بنائینت کنے۔ تو اے بھی جو تو چوز کتا، اے بزنس ہے سمجھو۔ آ جو فیڈرل، جو پیسرا گو، آ نوکری ہے، سمجھو، ڈیوٹی اتر نبھائینگی۔ تو منی خیال اے فیلڈ تو اے کپا تو باز بینیفٹ ہستی۔ اے کپا بینیفٹ ہستی اور منا فائدہ بھی باز رسا۔ ما یکی ایشی ابر گت تو نادرے اور ہما روچا چہ نی ابر 3 سال بہ گیا۔ ماشاءاللہ ہما روچا چہ روچ مرچی پدا ما سوشل میڈیا پترتوں، سوشل میڈیا چہ میں ایکدم مشہور بیتوں۔ یعنی باز چیز بیت۔ یک روچے کلب ءَ استاد من انوائٹ کو، ابھی رمضان میں 27 روزے ءَ منا گورے انچو بلوچی، انچو کہ انی ما بلوچی تو نشتگا نا، ہما ٹائم ابھی منا بلوچی گورے آ۔ من انچو شتو استاد شی سمیہ مرچی مترا پیڑ دیاں۔ گو استاد منا بلوچی گورے۔ استاد من یکے ابر گوشی، ہما جو اسپورٹ مین بی نا، چہ جنین بی بی چہ مردین، شی یہ گودان چہ یہ مگو، کہ یہ گود چونے گورے۔ شی گودان چہ یہ خبر نہ پڑی، یہ یعنی بیہیویئر، یہ طریقہ اور یہ اسپورٹ، یہ گوشی کہ ما چے چیزاں۔ شی مگو کہ ما یعنی بلوچی منا گورے میں فیڈنگ نہ کنا۔ اور ہمیں بلوچی والے ویڈیو ما فیڈنگ بھی کو استاد کرا، ما ٹریننگ کو منی گوارا برکا سرے، منا بلوچی گورے آ۔ ما نماز کتوں 27 سے، پد ایشی بعد یعنی استاد منا توار کو کلب ما شتوں، یہ منا پیڑی دا چیزی کو، پد ایشی بعد فوراً ما ہمیں ویڈیو وتی فیس بک پیج لگائیں۔ اور وائرل بیت۔ وائرل بیت، مردم چی بنا گوش کہ ترا بلوچی گورے تو پیڈنگ کنگے۔ ما پد ہمیں استاد ابر مردمان دیما کو۔ ما گو یعنی استاد مارا یکی سوچ داتا نصیحت کہ گدانی چی مردم چارگ نہ بی کہ مردم گد چونی گورے۔ بالکل، ٹیلنٹ واسطہ جو است پہناوا ہے، کوئی بھی قیدیت اور واقعی اے یکی ابر منی انچو مشہور بو، کافی مردمان تک کہ ہبر راست کہ واقعی یعنی گدان چہ مردم خبر نہ پڑی کہ مردم اسپورٹ ءِ توکا یا اسپورٹ ءِ توکا نہیں۔ ویسے ما ہر جاگہ رواں کٹ گورا کناں، مرچی ما ہمے واسطہ بلوچی گورا کو، ما تاکہ بگوشاں مردمان پیش بدارا کہ یعنی ضروری نہیں کہ تو گدا چہ ترا پیش دے کہ میں اے چیزاں۔ اچھا، اے بھی ہبر نہیں کہ اگر ما بلوچی اور بلوچی جو مئے پوشاک ہے، سنجے چہ ڈفرنٹ پوشاک ترا پتہ ہے۔ پاکستان ءِ بازیں کلچر، پاکستان توکا بازیں کلچر اور بازیں کلچرانی وتی وتی ثقافتی لباس ہستاں، بلے بلوچ قوم آ پہلا قوم ہے الحمدللہ کہ وتی لباس ءَ را، خاص کر مئے جنینانی کریڈٹ روتی کہ وتی بلوچی پوشاک ءَ را کھلے عام پر کناں۔ بھائی، مطلب کوئی ایونٹ ءِ واسطہ ہے نا، نی ما ادا کائیگے، ما لوگا روے بلوچی بھی پر کنی، منا بلوچی پر کنگا کمفرٹیبل محسوس بھی۔ اچھا، ہرچ جگہ ہی، انچو مئے سیر آروس ءِ توکا ما بلوچی پر کنی، انچو مارا کسی اگر انوائٹ کو ایز اے گیسٹ ما بلوچی پر کنی، تو اے ڈریس مارا را باز دوست ہے اور دوستی ما دنیا دیما درشان کتا اور ہمے ہبرا اے ڈریس ءِ انگا تک ویلیو ہستی۔ اور اے شریں گپے تو کہ مرچی منی دیما تو بلوچی گد گورا کتا اتکگے، منا وش بیگی۔ ما فخر کناں کہ ما بلوچی چکاں۔ بالکل۔ اور شریں ہبرے کہ فخر کن، من بھی فخر کناں، لیکن ہمشی انسان، انسان شر بہ بی سمیہ چی بالکل گوشی؟ صحیح ہبرے۔ انسانیتی، درو انسانیت۔ اگر انسان ہے، اگر کوئی بھی قوم بہ بی، کوئی بھی ذات بہ بی، تو اگر انسانیت ہستے، گڑا کامیابی۔ بالکل۔ اور مئے توکا سجن چی بازیں فائدہ استا مئے توکا، بلے بازیں نقصان ہمیشاں کہ مئے جو وتی قومی، اے بارے چیا تعصب پسند نہیں، بارے چیا بلوچ کدی تعصب پسند نہیں۔ تو اے چیز کدی غور کتا؟ بلوچ قوم دگہ ذاتانا دیمروی واسطہ سپورٹ کم۔ بلے بلوچ قوم، بلوچ قوم ءَ ہمیشہ پادا چکی تو پشتا بہ بھائی شے دیما روگا بل۔ وت بھی پشتے۔ تو مئے قوم من اکثر دیتگ چی بلوچ تعصب ہے، تعصب پسند ہے۔ بلوچ قوم تعصب پسند ہی نہیں۔ اگر تعصب پسند بہ بیتے، مرچی اکر فیلڈ جنکاں، کجام کجام جنکی فیلڈن توکا نہیں۔ یک بلوچی جنکی بگو جو انٹرنیشنلی یا نیشنلی آئی ءَ باز نام ملتا۔ چیا نہ ملتا؟ مئے قوم آئی ءَ را سپورٹ نہ کن۔ تو سمیہ ترا بھی انچی بازی چیز منی کلا تو بھی ہمے چیزا دلگران انچو ما باز دلگران اگر پرسنلی وت بیچارہ اگر چینل ہی ہستی چلائن گئی نہیں۔ بلے من کو بلوچ قوم تعصب پسند نہیں، ہمیشہ دگران ہی سپورٹ کن، وت ہمیشہ پشتا اٹی۔ تو اے بارے آ مئے فیلڈ چون ہے، مئے فیلڈ توکا اگر کسی اگر جنکے اگر دیما باز بڑھ گئے، شرے پلیئر ہے، گڑا یعنی درو اور میں میٹنگ کننتے، ایشی ما لائنے جال، ایشی دور دے جالا، ایشی میل کے دیما بے بڑی۔ انچوشی مئے فیلڈ۔ حالانکہ آ جانے کہ یک سسٹمی بھی دیما باگو وتی۔ اگر شرے پلیئر گندگیں، شر یعنی شما اچو عقل بکنے، ما ہمے گوشاں شما یعنی اچو دماغی بکنے، اگر یک جنک شر، اگر بچے کے، اگر جنک کے، اگر شر یعنی وتی مستقبل شر کنے، عقل وتی بارے نہ کنے، وتی پاکستان پورے ملک واسطہ کنے۔ شما یعنی اور خاص کر ہما ادارہ توکا ہمگرنچی، آ ادارہ بھی تو دیما رو۔ یعنی تو اگر یک کوچی کرنچی ٹریننگ زیر گئے، یک سسٹمی توکا تئی ٹریننگ بہ گئی، تو اگر دیم روی کنے تو آ سسٹم بھی تو دیم روی کن۔ بالکل۔ اے چیز ایشانا سمجھانے اور سجنا چہ مزنی ہبر مئے کرا زیادہ سے زیادہ مردم ان ایجوکیٹڈ ہیں۔ باکسنگ فیلڈ توکے ہاں، شرے پلیئر ہاں، لیکن ایجوکیشن ہے نہیں۔ جب ایجوکیشن شمارا نیستی، گڑا شما چو دیما رویتا؟ بالکل، بالکل، بالکل۔ جب ایجوکیشن نہ بی، اچھا، بعض اوقات جنکانی بھی، بچکانی بھی بعض اوقات اسپورٹ توکا کائیں، کوئی بھی فیلڈ توکا کائیں، خاص کر مئے بلوچ وانگا یل دیاں۔ تو منی خیال ءَ اے باز غلط المیہ ہے کہ تو وانگا یل دے، پرچا کہ دیم تر اگر کسی ترا جست بکن تئی کوالیفیکیشن چی ہے تو شرمندگ بے۔ اگر دیم روی کو بھی۔ من کہ وانگ باز ضروری مئے کرا چون اے مئے بلوچانی زیادہ زیادہ جنک کا بچکا اسپورٹ توکے یا 10 وانتگ یا انٹر کتا۔ زیادہ سے زیادہ۔ تو بگو تو دیما چیا نہ وانے؟ گوشی بس ما نہ وانے زیادہ۔ شما دیما نہ وانے، شمارا ترقی چون ملی؟ بالکل، بالکل۔ شما دیما وانے، شمارا ترقی ملی، شمارا آفیسر نی گڑا ترقی دینتے کہ ایشانا وانتا، ایشانا ڈگری استے۔ ما بھی انٹر کتا، لیکن انی منی ارادہ ما دیما وانا۔ منی ارادہ چی کہ منی پت مزدور ہے، لیکن ما وتی ذریعہ موشم وتی پیسانا وت پے بکنا۔ ارے مزدور تو سجنا چی مزنی فائدہ ہی پاکستان واسطہ، پاکستان اور نیم پاکستان جو چلائن گئے، مزدوری چلائن گئے اور مزدور باز مزنی، مزدور ڈے چی ہے منائنا؟ Labour day. تو شاہی تو باز مزنی نام ہے۔ اچھا، سمیہ تو بریک بھی زیرے پدا کائیں۔ بالکل۔ گولی چاروکاں زیرے کسانی بریک ہے اور پدا چمے مساڑی بھی میں گوم بیتا۔ وش اتکی گلی چاروکا بریک انت۔ من چو اسٹائل سر ننداں جیسے امیتابھ بچن نندی۔ من چے کناں؟ منی ہستی نی کیمرہ انچو من را یک عادتے بیتا، کیمرہ منی دیما کیمرہ نہیں، کیمرہ منی دیما منی گوار برات پیمیں، ہمشی ما ہرچ پیم نندا۔ اچھا، ما گپا اتیں سمیہ بارے اور سمیہ ماشاءاللہ سے وتی جرنی بارے جو گو اور اے اسٹارٹنگ، من گوشاں کہ ہر جنکے توکا، خاص کر جنکے توکا، جنک بی مردین بی انسان توکا ہمت اگر بی بی نا تو آ پیسر نا ایک، یعنی بھی یک قومے ہستی، افریقہ ء برے کجام قومے آسانی سر روتے بھئی۔ آیانی یک رواجے، یک روایاتے کہ آسانی سر انچی جو ہستی رو عبادتے، عبادت یک طریقہ ہے، لیکن ہمت ء بچار کہ آسانی اشکرے سر انچی روگ یک آسانی کارے نہیں۔ اے خاص کر میں دومی چیئے تو کبھی ہستے، لیکن اے ہمودن چی یک باز بلا ایشانی یک رسمے کہ آسانی سرا بس یک گانا یا یک وتی ساؤنڈ، کلچر ساؤنڈ یا کلچر چیا جنا اور آسانی سرا روتی، ایشانی عبادت طریقہ ہے۔ تو انسان توکا جب ہمت اتکا نا، تو ہمت انسان ثابت کتا کہ اے چیز، اے چیز، اے چیز انسان کت کامیاب رہی، اشرف المخلوقات گوشتگے۔ اے جو گیمز وغیرہ جو انسان کشتگا، چو خطرناکی چا، ایک دماغ حیران بھی آخر کر کشتگا کہ فرسٹ اے بندات کیا کتا۔ اچھا سمیہ، اگر کسی جنکی اے فیلڈ توکا کائگ بلوٹی، تو آئی ءَ را چے چے ہبرانی خیال زیادہ تر ایر کنگی ہے اور آئی ءَ را تو چون حوصلہ افزائی کنے؟ حوصلہ افزائی ہمدا چی بیتی، یعنی جنک ءِ لیبا چارنتی۔ آئی ءَ شروع شروع لیب نہ تھی نا۔ جیسے کہ مطلب ویٹ کیٹیگری بیتی۔ ویٹ کیٹیگری اچ یعنی ویٹ ءِ حساب ءَ لیب دارنتی، کئی ویٹ کئی حساب ءَ، کئی گڑا ہمایانا جوڑی بنائیننتی۔ ءُ جیسے کہ اگاں ہمائی ءِ ویٹ دگہ سیمی پرسن بھی بی بی نا، گڑا آئی ءَ بھی گوشنتی ایشی یعنی اگاں اے دوئیناں چی اگاں کسے بھی کٹی گڑا تئی گنا پدا لیب کن۔ یعنی آئی ءِ بھی مائنڈ ءَ پیسرا مطلب بنائیننتی۔ دو مردمانی ویٹ برابر بی بی۔ برابر بی بی۔ اگاں سیمی مردمے بھی ویٹ برابر بی، آئی ءِ جوڑی نیستے، گڑا یعنی آئی ءَ بھی گوشنتی کہ یعنی ایشیاں چی دوئیناں چی کسے بھی کٹی گڑا سیمی مردمے گنا پدا لیب کنتی۔ یعنی یکے روچے توکا دو بھی لیب بینتی مردمے۔ مطلب دو لیب بینتی، یکی وتی وطن چی اپر ویٹ مردمے ما۔ اچھا، ویٹ گڑا تو چون مینٹین کرے؟ من مرچی آ جنکاں بھی جست کو کہ بھائی ویٹ تو کم زیادہ بھی، منی ویٹ تو ہچ کاروبار و سروکار نیست، پتہ ہی نہ چلی۔ تو ویٹ شما چون مینٹین کرے تا اگر شما جنگ بی بی اچانک بھائی 1 کلو انچ زیادہ شما بڑھت ویٹ گڑا چی کنے؟ منی جو ویٹ ہے نا، منی سینئر ویٹ ہے۔ سجینن سینئر ویٹ مننگی، منی لیب جب بھی سینئر ان دیما بھی 60 کلو ہی۔ شرے، منی لیب جب بھی سینئر لیب بھی۔ اور منی دیما انچی شری باکسر ماشاءاللہ کایا، منی پیما نیا، ماشاءاللہ انچو ما گندانے ماشاءاللہ۔ زنڈ اور ماشاءاللہ دیم، اوہو۔ باڈی بلڈنگ کنا من کے ڈنے باکسر مطلب منی جو دیمے باکسر ہے نا خطرناک ہاں۔ این تو دیما گندا تو ترسے۔ مردم باقاعدہ گوشے سمی تو اشی گن لیب کنے تو چو لیب کنے۔ ماشاءاللہ منی ساتھی۔ او ونگ گوشی۔ میں جو ہبر ہے نا، لاتے مردم فخر کنا کہ ما بیچا کٹاں ایشے، ما نہ گوشی چو، میں ٹیم میں استاد ہمارا ہمیشہ ہمیں سدتا، ہمیشہ ہمیں بگو کہ ونگ گوشی۔ ونگ وت وتی لیبر باکسر ءَ پیش داری۔ بالکل، بالکل۔ تواران چی زیادہ ایکشن زیادہ کارمرزی۔ اچھا سمیہ، اگر تو ڈن، تو ماشاءاللہ ڈنی ملکا بھی شتگے، در ملکا بھی شتگے، یکی تو در ملکی جرنی ہے، وہ کہ ترا چون لگی تا بھئی فرسٹ ٹائم تو پاکستان چی یک چکی در کے، جنکی در کے اور خاص کر کسان عمری جنکی در کے تی در ملکا رو، پر دومی وتی فیلڈ ءِ تھرو در ملک ءَ روتی، یعنی کہ یک فخر ءِ گپے کہ تو پاکستان ءَ ریپریزنٹ کنگ ءَ روگ ءَ، اودا تو پاکستانی ئے۔ تو ہما جرنی ءَ بگو کہ چون ترا لگے پہلی بار اے جہاز ءَ نندگ، پدا آ ملک ءِ توکا روگ، پدا ایشی ءَ رند من ترا دومی سوال ءَ جست کناں۔ جب میں ادا چہ روگ ءَ بیتگوں نا، جب منی ویزا مسئلہ بیت، درو چیزے ٹکٹ ءِ مسئلہ بیت، پاسپورٹ ءِ، منا منی کاندان والے نا پشک و پشتا۔ ضرورت نہیں، اکیلا روے، ضرورت نہیں، مردینانی سرا بھروسہ مکن، برے تی گنا چی بی، برے تی گنا چی، باز ہبرے کو۔ ما کسی ہبرا گور نہ کناں، منا روگی یعنی روگی، ما رواں۔ گڑا ادا مات پتا بھی سپورٹ؟ مات پتا نا گو، اشی روتی بلی رو، مات پتا نا پدا استاد منی ات منی لوگا، استاد پتے نا برو پتا گو، تو راضی ہے، تو کوشش ہے روگئی، یعنی اشی مستقبل دے ملی رو، ما منع نہ کناں، منی پتا یعنی استاد گوش تو بھی کب می آئے کیسا بھی یعنی سمیہ براتے بھی مستر رو، پتے بھی حسابا۔ یعنی منی پتا منا گوشی برو۔ ما ہمیشی شتوں ڈنے ملکا۔ 20 روچ واسطہ ما شتا بیتگوں۔ اچھا، 20 روچ جی۔ واسطہ۔ ما ادا چہ شتا بیتگوں، یعنی منا یک کوچ یہ گنا رائے داتا، ابھی منی کوچ ابھی من نزانا، حیدرآباد کوچ بیتا۔ من نزانا نہیں کہ کہیں کہیں نہیں۔ من انچی انسانی رہتا۔ اور من شکر الحمدللہ، میں انگلش بھی فل زانتا اور شکر ہی ہمیں چی عربی بھی زانا۔ جو میں یہ ملک شتا بیتگوں، دبئی آ۔ اگا ما اودا ما یعنی ما یہ چیز مزانتے ما مطلب تی پہلا جو استی در ملکی جو ٹرپ بیتا، ٹرپ بیتا دبئی بیتا۔ نا، منی دومی ٹرپ بیتا۔ پہلا بھی ما بیتا کو ڈنے ملکا، یعنی ما فیملی حساب، یعنی نا، من پروفیشنلی گوشگے، فیملی نہ گوشگے۔ ہاں، پروفیشنلی آؤ۔ پروفیشنلی پہلا ٹرپ بیتا منی دبئی ءَ، ابھی ما اکیلا شتگوں، ابھی بغیر کسی گوشگے، فیڈریشن ءَ بھی خبر نے ما شتگوں اکیلا۔ ابھی ما وتی یعنی تھرو شتگوں، وتی کلب ذریعہ۔ کسی بھی سہی نہیں کہ ما روگے آں۔ ما شتگا چون لگتا سمیہ جب اودا ایر اتکا بھئی، پدا رنگے سرا دگہ مردم چہ بچا یکی استی پاکستان زون توکا لیب کنگ۔ اودا سجے تی وتی شکل۔ ترا پجا بھی کارا، تو بھی پجا کارے، تی اودا سنگت نشتا، اودا تی دوست نشتا، اودا آ ترا دلبڈی دگے، او سمیہ، او سمیہ۔ لیکن اودا یکدم دگہ یک ملکی، دگہ یک جگہی، دگہ یک چیزی، اور اودا نہ ترا وتی شکل نظر کہتی، نہ دلبڈی نظر کہتی، نہ توار نظر کہتی، منتوار، نہ توار نظر کہتی، گڑا خوف نہ تی۔ شروع من چونی مردم مر جاگے روانا، چاہے کوئی بھی قوم بھی بھی، میں یوں لچینا۔ ہاں، بس۔ مو ترا انچو اور اے کنا۔ سجنا چہ مزنیں ٹیلنٹ انسانے ما واپسی۔ انچو ترا اور کنا، یعنی مردم دیمے حیران بھی کہ پورا 7 سال پیسرے ملتا منی گنا۔ ہاں، منی ہاں۔ ہمیں عادت ہے۔ ہاں، ہاں۔ ما جب فرسٹ ٹائم دبئی ایر تو جہازا چے، ما ہمیچو ہوٹل مردم بیتگا، ما ہوٹل والا پیسرے وتی گنا اور کتا۔ جو پدا ہمیں جو جنک منی گنا بیتگا، تو آسٹریلیا والا، اے آسٹریلیا والا جنک وتی گنا انچو لیتے، پر منی دزگوار بنتا۔ ہبر چون کتا؟ انگلش توکا۔ انگلش توکا۔ ہاں۔ اور جب ما فرسٹ ٹائم شتو نا، منا ہوٹل والے نا چی گو، گوشی یعنی شما یکی کمرے۔ ما ڈارے ایکشنز و ہمودے ہمود اشتاتے مگو ما یک کمرے توکا ما کوچ گنا نبا۔ چیا کہ من نزانا کوچ کئیں۔ منا خبر نہیں کوچ کئیں، چی کہ آ ملک تو ہمیں یہ چیز نچار انتے۔ نچار، بالکل۔ من گو من نزیرا، ما لوٹا سپریٹ بے با، ما انگلش تو کئی گنا ہبر کو، مگو منا سپریٹ کنے تا بالکل۔ من الگ روم بے دے، الگ جاگہ بے دے، تا ما اور نبا کسی گنا، کوئی مردی نہیں گنا، من اور نبا۔ ما ڈائریکٹ فوراً ایکشن سے ہمو اشتاتے کہ بیگ انگا من گون انگا ما ایئرپورٹ سے اتگوں، ہما ٹائم ما ایکشن زو۔ نی ہمیشی منا سیمی مالے دا جو کوچ بیتا ہشتمی مالے شفٹ کو۔ اور ما ہمیں یکی لوگے توکا بلائی کمرے بیتا، بلائی لوگ بیتا، مطلب پورا کانچ انگو آنگو۔ ما اکیلا بیتگوں، اکیلا اپتگوں، اکیلا پاد اتگوں۔ آہا، اے ولی بہترین ہی ہو۔ منا باز دوست بھی۔ اگر ایک کمرہ بھی بھی، جگہ بھی بھی، پرائیویسی بھی بھی، تو من کہ یہ زیادہ بہتری۔ اور پدا من چے کتا، پورا دبئی منی وتی پتے گی، ہاں۔ ہاں۔ اکیلا مشے تو کو چکر رہتا کو دبئی ہے پورے۔ بنداس جنے۔ من چے بیتگوں، پورے دبئی ما اکیلا چکر رہتا گا، ما تو کوچ بھی نشتہ، ما پلانا جاگہ رہو گا۔ ما چکر رہتا گا، تر رہتا گا، مطلب ما لاپ پورا ٹرپ پہ بھرپور فائدہ فائدہ چس کتا۔ ما وارتا چا رہتا کو چس کتا کو مولانا شتا کو ریسٹورنٹ شتا کو وارتو ختم کتا، رندا منا کوچ فون تو کجا ہے؟ ما پلانا جاگہ پیدا کا، پیدا کا۔ من چوش بیتگوں۔ تو اے نا، ادھر تو بچے تو ماشاءاللہ دبئی ءَ جب روے، جب در ملک ءَ روے تو سنا چہ پیسرا خوراک تو کدی نظر کہتے منی پہ بھی مردم تو اٹیک کا کچھ نا اٹیک۔ تو ظاہر ہے بھئی تو خوراک نیمگا جب روے تی ویٹ بھی خطرہ بھی۔ تو آ خطرہ نہ بیتا ترا کہ بھئی من چیزے ورم نی ویٹ گین مبی، مبی۔ سجنے چی مزری ہمیں چیزے منا درو ہم یکی سوال جس کنا۔ اشی تو چونی چونی چیز ور گڑتی ویٹ چیئے فرق نہ بی۔ منی ویٹ انچیں نے نا ماما جب سے لوز کوتا نا تو ویٹ 72 کے جی چی۔ منی ویٹ کم بیگے بل بڑھ گئی ہے نا۔ جب سے ماما گی نی منی استاد بھی ہمیں برا گوشی تو ویٹ بڑھ گئی چیئے نا۔ مگو مرچی برو دنیا جہان چیزے برو ویٹ نہ بڑی چیئے کہ میں ٹریننگ کنا۔ ما پدا 2 سال خطرناک جم میں رند 1 کلو کم کو۔ ما پدا ٹریننگ تو کہ اینی ٹائم نہ منی ویٹ ہمیں اس نہ بڑی۔ ہما مردم اینی ٹائم ٹریننگ تو کبھی نا، ای ویٹ کدی بھی نہ بڑی۔ روچے چکا گھنٹہ تو ٹریننگ کنے اور کجام ٹائم آ خاص کر ٹریننگ کنگ لوٹی؟ مطلب بعض اوقات مردم گوشاں کہ صوبے ٹائم بہترین ہے، بعض اوقات مردم گوشاں کہ بیگہ ٹائم بہترین ہے، بعض اوقات مردم شپا رواں ٹریننگ کنا۔ تو کجام ٹائم آ باڈی جو استی زیادہ، مطلب بہترین بھی ٹریننگ کنگے واسطہ؟ ہمیں ٹائما جب صوبے سارا نا 6 چہ بعد روچ نوکی در کے نا، اے ٹائما تو ٹریننگ کنے نا، اے ٹائم تی واسطہ فائدہ ہی۔ فائدہ ہی۔ مطلب فائدہ مند صحت واسطہ بھی صحت واسطہ فائدہ ہی۔ ہاں۔ اور جو زنڈی مردم بینتی، آئینی یعنی باڈی صحیح بیگے کوشش بھی۔ شر اے ٹائما ما 2 گھنٹہ ٹریننگ کنا۔ 6 چہ 2 گھنٹہ دے، 6 چہ 8 تک۔ اچھا۔ اے ٹائم ما 2 گھنٹہ، ابھی ما گبول پارک تو ٹریننگ کنا۔ 2 گھنٹہ؟ 2 گھنٹہ۔ گبول پارک ما دیتا، گبول پارک تو کجا چی ٹریننگ کی جگہ ہے؟ گبول پارک تو میں کلب ہی ہستی پشتی سائیڈ۔ اچھا۔ اور ما ٹریننگ جو رننگ کنی نا، رننگ پارک تو کما کنی۔ اچھا، رننگ شما اکری والے پارک تو پارک تو کا کنی۔ ابھی 10 10 منٹ یا 15 15 منٹ۔ اچھا، چوشی ٹرینر ایک اچھی من جنک کرا انچو گوش گئے، منی پہ میں زنڈی جنک کا ماشاءاللہ صحت مند ہاں۔ اللہ پاک شمارا صحت مند ببرائنی۔ بروے تا شانی کرا بھائی، تی کمو جم میں ٹریننگ بھی بزی رہتا۔ من کہ یہ بہترین طریقہ ہے کہ پارک بھی ہستی، رننگ جگہ بھی ہستی، سنا چی مزنے پر ماحول ہمیشی۔ ماحول ہمیشی۔ ترا شرمندگی نہ بی کہ تو چی ڈریسنگ کن گئے، تو چون ٹریننگ کن گئے، تو کجان چی اتکگے، تو کجان چی نہ اتکگے، چی کہ شمئے مائنڈ انچوشی، لہتے شما زنڈ دیتگا، لہتے تقریباً تئی بیچ توکا کجام انچیں جنک بیتا جو ناکار، مطلب تو گوشے کہ اے چیا باکسنگ توکا کائے، لیکن پھر بھی آئی توکا ہمت اتکا۔ جیسے ما بعض اوقات آرٹسٹ ہیں، ما جب گندی فلم بنانا، خاص کر میں بلوچی قوم بھی جو فلم بنائے نی، گوشن اللہ شی اے ایکٹنگ مکاں، بس اے مردم ایکٹنگ مکاں۔ بلے آئی توکا، آئی واسطہ ایکٹنگ یک باز بلے فیلڈ۔ بلے اے چیز حقیقت ہے، مردم ہمائی چی امید نہ کنا، ہما مردم کامیابی توکا نظر کیتے۔ واقعی واسطے۔ مئے فیلڈ توکا انچیں جنک بھی ہستے نا، جو دو روچ اتکا تتکگاں۔ شمے ہارڈ ہے۔ چیا شما تچتاں، شما بیایتاں، شما کم وتر، یعنی شما درد برداشت بکنے۔ مئے فیلڈ وتر ٹائم دیکھ ضروری ہے۔ درد بھی باز بھی مئے فیلڈ، انچی فیلڈ جیسے کہ اسٹارٹ جب تو باکسنگ ءَ زیریں ہفتگے تک ترا انچو درد بھی تی جسم میں پورا اڈ ڈڈے تو پورا ایک ہتوڑی جن گئی۔ اچھا، نارمل جم بھی کنے یک ہفتگے تک نارمل درد ضرور بھی، جیسے تی اسکرو کسی ٹائٹ کت کا۔ میں باز یہ تو باز خطرناک ہے، یک باز مطلب ہائی لیول یک تکلیف۔ رننگ کے ساتھ، رننگ الگ دے، یعنی جو میں ایکسرسائز ہے یہ الگ دے، اور باکسنگ کی ٹریننگ آ ڈفرنٹ ہے، آ سجنا چی ہارڈ ہے۔ ما اسکول باکسنگ اسٹارٹ کنی شروع ہو جائے، اسکول باکسنگ چہ درد اسٹارٹ بھی۔ اسکول باکسنگ الگ ہے، چکانی حساب ہے، لیکن ایشی چہ درد جب اسٹارٹ بھی۔ اسکول باکسنگ مطلب بگننگ ہے۔ بگننگ ہے۔ ایشی چہ اسٹارٹ تو زیرے پد ایشی چہ بعد، یعنی تو ہائی لیول باکسر بنے نا، ہائی لیول باکسنگ جیسے کہ ہم انی انٹرنیشنل طور لیب کریں، یہ سک ہارڈ ہے۔ اچھا، میں حساب کس لیب کت نہ کن۔ شمے حساب۔ اور میں حساب کس ٹریننگ کت بھی نہ کن۔ ما 4 گھنٹہ بھی یکی روچت کو ٹریننگ کریں، یکی ساتا۔ بلے شمے کوچر گڑا سلامی جو ما پیم شمارا مضبوط کت کے خاص کر شمے میں جو میں ٹریننگ ہے نا، میں پیما کس کت نہ کن۔ میں پیما کوئی بھی جنک کی بیت باکسر ہے نا، ا توسی کپی پاد نے۔ اور ما پورا آرمی جوانن پیما کنی۔ چیئے کہ میں کرے زیادہ سہولت کار نیستی، زیادہ سہولیات نیستی، ما ہر چیزی وت کنگئی۔ ما دانچی لوگا روگی بھی، لوگے بھی کنور کنگئی، ماتر بھی خوش کنگئی، پتر بھی خوش کنگئی، لوگ والے نے بھی خوش کنگئی۔ اسٹیمنا میں توکا زیادہ بیگ لوٹی، پرچا کہ ادا معاشرہ بھی سنبھالگی ہے، ادا فیلڈر بھی سنبھالگی ہے۔ تو در ملک اگر میں بچاری، اگر یک جنکی اسپورٹ فیلڈ ہے توکا یا دیگہ کاراں چی آزاد ہیں، لوگا نوکر چاکر کار ہیں، وتی ماشاءاللہ سے اچھا گورنمنٹ بینیفٹ ہمیں کر دنتے کہ آئی واسطے ایک کھلا زندگی ہے، آئی را کار کرنے کی ضرورت نہیں، چیز کرنے کی ضرورت نہیں۔ اچھا سمجھے تو بھی جب ڈرنا شد کہ ظاہری بھی تکا در تئی دیما جو استی پلیئر بھی تکا در ملکے بھی تکا، تو آیانی توکا وتی توکا چی فرق دیتا؟ یعنی کہ سہولیاتانی نظام اگر بچاری تو آیانا اور تو وتارا چون دیتا؟ جو ڈنے ملک باکسر آں، آ مارچی باز ڈفرنٹ آں۔ تو آیانا بچار تو نہ گوش کہ جنکے تو شی مردین اشتاتا تی دیما۔ اے وہ تو گونا باڈی وائز نا۔ باز، اور ماشاءاللہ اودا مطلب ہر چیز سہولیات ہستی جو میں پاکستان ہے توکا نہیں۔ اودا ہر چیز سہولیات، جما چے لے کر باکسنگ سامان چے کر درو درو چیزیں یعنی بینیفٹ اودا ہستی۔ میں پاکستان ہے توکا آ چیز نیستی۔ اور یعنی ٹیکنیکس ٹیکنیک ڈفرنٹ آں، یعنی مارا چے لیب طریقہ یعنی الگ آں، یعنی باز باز ہر چیز اودے ڈفرنٹ ماحول ہے بالکل۔ اور سمیہ را خوف نہیں تھی جب آ گندی بھائی دگہ یک ٹیکنیکی منی سر استعمال ہوئے کہ جو میں کدی مطلب کدی پریکٹس ہی نہ کتا۔ جیسے باکسنگ کے فیلڈ انچوشی نا، باکسنگ تو کو تو خوفا ختم کن۔ تو خوف ایر کو دلے توکا تی اسٹیمنا رو۔ اچھا۔ اور منی کہ شما ہرچ مردمی چہ سکے بھی۔ جی۔ ایشی اے ٹیکنیک یوز کو تو پدا ہمائی شما پریکٹس فالو کنی۔ فالو کنی تا۔ اے بہترین گپے کہ اچھا، اے بھی ہستے کہ یک میں توکا ہمیں بھی المیہ ہے سمیہ کہ یک مردمی 2 ہفتگی، 3 ہفتگ، ماہی تک انچو منا، من اگر یک روچی جم بکناں، منی کلا بے منی 4 کلو وزن کم بیتا۔ من جم من چی جب درکائیں تو جیسے نا یک باز بلے من فتح ہی کوتا در اتکگاں۔ اے منی توکا استی۔ تو بعض اوقات انچو بھی بی نا کہ کسی ہفتگی تو کن ٹریننگ کن، شما سالانی سال لگتا آئی کلا منا بس نی من باکسنگ کت کناں۔ انچو بھی، انچیں مردم استاں۔ استے، او میں ٹیم میں توکا لاتی جنک انچوشاں نا، وت یعنی ٹریننگ کنا خلاص کنن تے وت ایک چیزے سمجھا بس ما ڈائریکٹ ہے نا گوشاں، موشاں شما یعنی وترا چو گھمنڈ مکن یک چیزے توکا اچو یعنی ما کامیابی توکا اتگی، بلے ما وتی محنت ہے، شما بھی محنت کنگ، لیکن گھمنڈ مکن۔ گھمنڈ ہما مردم کاں ہمیشہ کپی۔ گھمنڈ تو ظاہری بری انسان پورے معیار ءَ را دور داں۔ ما ہمے گوشاں نا، مشو مغروری اور گھمنڈ مکنے تاں۔ بالکل، شما بھی ٹریننگ کنگا، چیز کنگا، وتی سرا فخر مکنے۔ اچھا، وتی وانگ اور وتی فیلڈ تو چون مینج کنگا ئے؟ جیسے کہ تو اکشے بنا فیلڈ توکا من زیادہ پریکٹس کنا، زیادہ تو ٹریننگ کنے اور وانگے توکا بھی ایک باز بلے اسٹیمنا لوٹی مینٹلی۔ تو ادا بھی تی میں، اچھا، اے لیب بھی انچوشے کہ ادا دماغ بھی حاوی بے گی، دل پہ جی، جسم بھی حاوی بے گی، دوئیں کپے لیبی۔ تو تو چون مینٹین کنے؟ وانگا ما مطلب یک ٹائمے دیاں۔ وانگ واسطہ 3 گھنٹہ ما الگ سا کشاں۔ اے ٹائم جو منا وانگی گڑا اے ٹائم من ہچ کنگی نہیں۔ روچ ہے توکا مطلب ہر روچ ما وانگ واسطہ 3 گھنٹہ کشاں۔ مشاں جب من اے چیز وانگی گڑا من اے ٹائم ہچ کنگی نہیں۔ مطلب ایک عہد کنے وتی۔ اور من اے ٹیما کسا یعنی گوشاں بھی، سجناں گوشاں بھی لوگا منی ڈسٹرب مکنے، من وانگے آں۔ اور جب من باکسنگ فیلڈ توکا کایاں کوچنگ واسطہ، گڑا اے ٹیم واسطہ من یک ٹائمے کشاں۔ گڑا اے ٹیما یعنی ہرچی کسے بھی منی سر فون بکن، کوئی ایونٹ یا چیز واسطہ من آیانا ٹائم دیاں۔ ہفتگی ٹائم دیاں، دو ہفتگی ٹائم دیاں، موشا من اے روچا بزی آں، اے روچا من فری آں۔ اگر شما لوٹو گڑا ہما روچا اٹینڈ بکنے۔ اگر نہ بیت تو گڑا منی طرف چہ کوئی مسئلہ نہیں۔ اگر بیت تو واؤ۔ اچھا، جب تو تی سوشل میڈیا پچ کو تو ماشاءاللہ، اچھا، نی سمیہ، ہمیں ابرے کہ سمیہ تی سوشل میڈیا پیج بند کتا یا وت دیما نہیں آئے گی، جو کہ منی نظر یک باز بلائیں غلطی ابری۔ جب یک چیزے ترا فائدہ دات کہاں تو آ چیزاں چی فائدہ چیا چست نہ کنے۔ اچھا، جب تو ای پیج تو پچ کو مردمان بھی ترا اپریشیٹ کو تو دل بڈی داتے، تو تئی چی چی پلاننگ بیتگاں کہ تو وتی سوشل پیج ءَ کجے تک برے اور چون برے؟ مطلب وتی رنگ ءَ پیش دارے، وتی فیلڈ ءَ پیش دارے، وتی جنگ ءَ پیش دارے، چون؟ ما جب سوشل میڈیا فیلڈ پچ کو، ما وہ باز دیما شتوں، سوشل میڈیا ذریعے ہی منی یعنی پرائیویٹ جاب ملتا، پرائیویٹ طریقے، یعنی پرائیویٹ طریقے روگ لگے تو اور منا مزن سے مردماں ملاقات بو، جیسے کہ انیگی جو باکسر ہاں انٹرنیشنل لیول ہے تو کہ بلے آ لیول ہے تو جو منو آ نیا۔ ہمیچو مردم منا زاننتے، آیانا نزاننتے۔ آیانا اے بھی خبر نہیں کہ یعنی ایشانی گورا ما چے پیم طریقہ، چے کہ لہتے نا ابر بھی طریقہ نیستے۔ لہتے جنک ابر کنگا بھی ترسنتے۔ بلی شر پلیئر۔ بلی شر پلیئر ہے، لیکن ابر اچی بھی ترساں۔ لیکن مان پدا لیبے تو کبھی شر اور منی ابر بھی ماشاءاللہ، ما ہائی لیول کانفیڈنس ہر چیز ایر کنا۔ ہر چیز دیما دیما اترا کنا، مطلب یعنی پشتا نہ کنا۔ ما نامے گوشاں شما مطلب ہر چیز پشتا کرتے، شما پشتا باشتے۔ شما یہ تکلیف نہ بی کہ تئی کدی جنکا ماشاءاللہ محنت بھی کن گئے، تو آئی ڈبل محنت کن گئے، تو پرائیویٹلی تو آرمی ایک ما کار کتا، تو بازیں جگہ کار کتا، تو پرسنل وتی یک سسٹم بھی کشتا اور من ترا جست کو کہ تو گو کہ من دگے بھی یک جم میں بھی، باز جلد جو استی میں یک جم میں بھی جوڑ کن گئی۔ ترا دکھ نہ بی کہ تئی اکا محنتاں چی رند جو استی تئی جگہ دگراں زرتا؟ جیسے ترا را بھی حق کی کہ تو پاکستان لیول توکا بھی آئے، ترا فیڈرل جو استی آ سپورٹ بکا، ترا لیاری توکا بازیں ٹریننگ سینٹر استاں باکسنگ کے واسطہ، ترا آ سپورٹ بکنا، بازیں کوچاں جو جنکانا باز سپورٹ کنگے، ترا آ سپورٹ بکنا، لیکن اناں تو وتی سپورٹ وت، مطلب اکر سہولیات رند بھی تو وترا وت سپورٹ کنگے اور تئی جگہ سمجھو جو بیگ لوٹی یا دگراں زرتا تو ترا افسوس نہ بی؟ افسوس و باز بی منا موشے، یعنی اے ٹائم ما اگا اود بھی بیتے، اے ٹائم باید ہے منا اگا سپورٹ بوکتے، اے ٹائم کجا چی کجا رسینتگا، خالی وتا اناں وتی ساتھ پوری ٹیم بھی رسینتگا۔ لیکن سپورٹ نیست، افسوس و منا بی، لیکن جو ما وتا بنائینتا نا، آئین چی ما فیل کنا، آئین چی زیادہ مترا بنائینتا۔ لیکن کجا نہ کجا ایک افسوس ہی ہستے کہ اے چیز آئینی ذمہ داری ہے۔ یعنی کہ ایک جنکی خاص کر مکشا باز کم جنکا جو اے چیزیں توکا کامیاب باں، انچو کہ تو گو لہتے تچاں، لہتے سیر کناں، تچگ ضروری ہے۔ لہتے نا لوگ والا سپورٹ نہ کناں آیا نا، لہتے نا ذمہ داری انچو باز بی کہ سب دیما چوت نہ کناں، بلے ہمودا شمے پہ فیملی، شمے پہ مردم جنکا سپورٹ کناں باز کم آ۔ اور انچی جنکا نا جب دیر جنگ بی اور آ جب مجبور بی کہ وتی رایا وت بکشی، جبکہ آئی کرا سہولت موجود ہے، آ باز دیم روی کت کاں کم ٹائما اور زیادہ محنت آئی را کنگ کپی۔ تو منی خیالا آ افسوس، باز افسوس، ایک افسوسناک خبرے اور باز اوقات مردم فیلڈن چی بھی در کے کہ بھئی نہ کناں، جب سپورٹ ہی نہ بیگی گڑا من چیا کوشش بکناں۔ گڑا ہمیں وجہ چی منی گوارانا ہمیں وجہ چی الدا۔ جی۔ منی گوار نیشنل پلیئر بیتے، یکے کلب لیول پلیئر بیتا۔ جی۔ باید آیانا سپورٹ اگا بکتیں تے، منی گوار ہٹر باکسر بیتے، پہلا راؤنڈ ناک آؤٹ کنو کشوکی جنک۔ سپورٹ نہ کو فیڈریشن۔ منی گوارا باکسنگ ہی الدا، منی گوارا اچھا، فیڈریشن سپورٹ نہ کن یا تو شمے ٹرینر جو اسی یا شمے کوچ ہیں، بازی کوچ ہیں، شمارا دیما جو استی دیما پیش نہ دارا، ریپریزنٹ کوچ پیش دارن تے، کوچ مارا برن تے ہر جاگہ آ، کوچ گوشتے یعنی میں جنک کشاں، کوچ ہرچ ملکانا مارا چشین کنا، لیکن میں دیمے مردم جو استے فیڈریشن آئین سپورٹ مارا گون نیستے۔ فیڈریشن ذریعہ سپورٹ نہ کنن تے۔ اور لہتے لہتے جاگہ نا انچین چہ کوچ بھی استے کہ وتیگانا کلی دیما کنن تے، یعنی وتی چکانا کلی۔ لیکن سمیہ اگر ما ای فیلڈ بچاری، ای انچی فیلڈ نے کہ شی سفارش بھی بی۔ چیا کہ اگر یکی پچے توکا مڑ گئی، کہ رنگ توکا مڑ گئی تو آئی ٹیلنٹ دیما آئی روا۔ جبکہ سفارشی مردم اگر کاینت تو ظاہری بھی ہار بھی دینت، آ انٹرنیشنلی کٹت بھی نہ کننت یا کوئی میڈلے بھی تصور کت نہ کنے، پرچا کہ آئی توکا ہمت نیستی۔ چیا ہمت ہما کا جو آئی را پتہ دیما سپورٹ نیستی۔ منا وتی محنتاں چی روگی ہے، ڈبل محنت کن۔ جب منا معلوم ہے کہ دیم والا منا وت دکا دا، من چیا ڈبل محنت کنا؟ تو انٹرنیشنلی یا کٹاں وتی جنگ، فائٹاں۔ جو میں پاکستان مردم نا، باکسر جنک کا چاہے بچکا، پاکستان توکا ہرچ نمونہ شنا کٹینن تے، نامے بنینے گے سوتی ٹیم میں۔ جو ہمیں بندہ چوک رونتے دیما، ڈنے ملکا، اودا پیش دارنت کہ یعنی ایشان تو کہ چین پہلا راؤنڈ در کایاں۔ یعنی ظاہری بڑے ہرچی پاکستان زیادہ کٹی ہمائی ءَ مردم ڈن در ملک ءَ با کہ ایشی زیادہ فائٹ ہمیں وجہ چیا پہلا راؤنڈ در کاینتی۔ پہلا راؤنڈ در کا اودا چہ برونز آں یا سلور آں۔ نہ، اودا چہ کاینتی۔ تو اے تو ذمہ داری تو کجا نہ کجا تو کہ فیڈرل گوشے، اے تو ذمہ داری ہما کوچ ءِ گی کہ آ بزاں کہ چکر بینیفٹ مارا مئے اسٹوڈنٹ دات کن، یعنی کہ ہرچ کوچ ءَ وتی بہترین اسٹوڈنٹ ءَ را ضرور پجا کاری۔ ہرچ ٹیچرے، چیا کہ آئی ءَ بنائینتا آئی ءَ را۔ تو منا را اگر معلوم ہے کہ من جو مردمانا ایکٹنگ ءِ فیلڈ ءَ بیا، اگر منا معلوم ہے کہ من ایکٹنگ سکارینگ ءَ آں، من ایک ٹریننگ دے گیا جنکانا، نی منا معلوم ہے کہ اے منی گروپ ءِ توکا کجام بہترین ہے، بہترین ایکٹر ہے، تو من ہمائی ءَ دیما برا تاکہ منی نام دیما برو۔ تو اے کوچانی ذمہ داری نہیں کہ ہما مردمارا دیما ببا کہ ہما مردم ءِ توکا زیادہ ایبلٹی استی کٹگے۔ کوچ باز کوشش کننت بزگ وترا پچی، یعنی کوچانی قصور نہیں شی توکا۔ کوچ بھی بزگ ہمیں گوشنت شی، یعنی مارا دیما چہ سپورٹ نہ مل لگئی۔ کوچانی بھی اگر ہمیشی، کوچ بھی گوششی بیٹا ما ہمیں کوشش کنگے میں ٹیم برو، لیکن مارا دیما چہ سپورٹ نہ ملے، فیڈریشن ءَ بالکل سپورٹ نہیں، چاہے بچک بھی، چاہے جنے بھی۔ ترا یقین کن میں کلب ءِ توکا انچے شرے شرے پلیئر آں بچکاں، شرے شرے نہ، یکے چک لاتی مزدوری کنگے آں، لاتی رشکا چلائینگے آں۔ شرے شرے بچکاں، شرے شرے پلیئر آں، ما چو حیران۔ فیلڈ یل داتگے۔ فیلڈ یل داتگے، ما جستے کناں، موشا شما چیا نہ کنگا اتاں؟ گوشی باجی ترا خبرے فیڈریشن سپورٹ نہ کنگے، ما چیا ترا مفت کتا دی پونزا بپروشے، وتی دیما بپروشا ارینی۔ اور سنچی مزید پاکستان کو کفالت، ظاہر بھی انسان آخرکار وتی کفالت کنتے۔ اور وتی واسطہ وت جب مردم گورنمنٹ سپورٹ نہ کر، اچھا، باز تقریباً ملکاں کا سپورٹ جو مردم آئینا سپورٹ باز ملی، چاہے کوئی بھی سپورٹ فیلڈ بھی۔ لیکن پاکستان توکا بدبختی ہمشی کہ جیسے کہ من ترا رایا گو ہاکی نیشنل گیم ہی پاکستانی۔ نیشنل گیم آرا سپورٹ نیستی۔ تو کجا ہاکی پلیئر ایک گندے؟ ہاکی پلیئر نظر نہیں آیا اور انچو دلگران با، باز کم مردماں جو ای فیلڈ سنبھالت گے، بلے باز زیادہ مردماں جو فیلڈ یل دات گے۔ تو یک انسانی جب نیشنل گیم ہی قدر نہ کرگی، یک ملکی جب نیشنل گیم قدر نہ کنگی تو باقی یعنی چی قدر کن؟ ادا زیری کسانی بریک کے پدا سمیہ ایک ما ساڑی پہ اور سمیہ دیمے فیوچر پلاننگ ءَ بھائی جست کنی، پرچا کہ آخری سیگمنٹ ءَ فیوچر پلاننگ بھی ضروری ہے تاکہ تو بھی بازی کسانی انسپائریشن ہے، متاثر بہ گیا مردم ترا انچی۔ گولی چرکو زیری کسانی بریک کے پدا ساڑی بھی میں گوم بیتا۔ بہت شت کہ گلی چاروکا بریک کرت۔ بریک ءَ چہ ساری انچو کہ مگا پتران کنگ ءَ اتیں۔ میں مہمان ءَ گواں چہ شما حیران ءَ مالک ءَ جب بھی بریک ءَ چہ کہتے کندی من چیا ما کنداں۔ منی دپی، منی دماغی، منی دماغ جب خوش بیگ لوٹی ما خوش باں۔ حالانکہ ما اگر بگوشاں من چکے واسطہ دعا بکناں تاں کمو بزگ بیماری تپی، کمو آئی امیون سسٹم بھی ختم ہے۔ لیکن الحمدللہ اللہ پاک ءَ زندگی داتا خوشی واسطہ، تو زندگی کسانی اڑو جنجالانا مردم بیدے کہ بیال بکاں۔ اما وعدہ کہ انسان ساہ زیرگیں آ وہد، آ ساعت حقیقتاً مئے زندگی ہے۔ اچھا، پدا روی ما سمیہ کرا، سمیہ بریک انچی ساری رند منا را کمو سوال بھی دنتی چو نہیں من کھلے عام ہمیں ہبرا گوشاں۔ وت سمیہ جست کن، سمیہ نہیں چون پروگرام ببری۔ اکثر سمیہ پتہ چے بھی منی کرا جو گیسٹ کاینتی، میں نے یک ہبرے گوشت، نی شما ہوسٹ ہو، منی مفت پیسے ہیں۔ نی شما ہبر بکنو، تئی ماشاء، تئی پیمی جو تفصیل والا ہبر کاینتی نا، جو کلی یک سوالے ما بکناں، وت پدا تفصیل چکا جواب دیا۔ آ ما روچ گوشاں مفت کے پیسے۔ اور اب زمان مفتا ملے۔ اور لاتی کس کاینتی کہ ما 4 کلو سوال کناں اور انہیں گوا جواب دیا۔ آہ، یقین کا آ روچ منی زندگی بیکار ہی روچی بھی۔ انچیں بیکاریں روچ بھی مردم من اکثر گوشاں کہ مالکہ تو ہبر باز کن، گوشاں بابا دیم والا ہبر بیکا، گڑا ما ہبر نہ کناں۔ تو thank you کہ مرچی پروگرام تو منی مفت پیسہ منا داتا۔ اچھا سمیہ، اگر مطلب جست بکنی، باکسنگ توکا کجام ٹیکنیک اور کجام رولز ہیں جو ترا سختی سرا فالو کنی، اگر تو فالو نہ کتا تو مطلب چی ڈسکوالیفائیڈ بے؟ باکسنگ ءِ توکا رولز ہمیں است، ٹریننگ ءِ توکا، یعنی جیسے ما ٹریننگ کنگے، چیز کنگے، اے رولز آں، ہمیں کلب ءِ توکا جو رولز است، آ مارا فالو کنگ پہ انتے، اور ایشی ءَ چہ علاوہ سجیں چہ مزنیں رولز باکسنگ ءِ فائٹ ءِ توکا مارا رولز فالو کنگی آں۔ جو ریفری ہما حساب۔ پشتے رول الگ آ کہ ترا چون نندگی، چون نندگی، لیکن مینجمنٹ رول آ، لیکن فائٹ رول الگ آ۔ فائٹ رولز آ کہ مطلب ما جو ریفری ہما پہ مارا گائیڈ کنگی، ہما پہ ہما حساب ریفری مارا گوشگی، ہما رولز مارا فالو کنگی آ۔ اچھا، اور ہرچ رنگ ءَ الگ ریفری اور الگ رولز ہم؟ اناں، اناں، رولز یکی نا۔ ہاں۔ ریفری الگ الگ کایان با، جیسے یک فائٹی بوت، دگہ یک ریفری یا دگہ یک ریفری۔ اچھا، باڈی کجام حصہ را لگگن چی انسان ڈسکوالیفائی بوت؟ جنکانی باڈی ءِ مطلب لاپ ءِ اور دلی۔ جنکانی واسطہ ڈینجر کپی، اگر ادا لگ گیا جنک۔ مطلب سینہ اور مڈل۔ جیسے مطلب باکسنگ ءِ توکا اچو تک جسٹ لاپ تک لیب بی نا، ادا چچو۔ یہ چیز زیادہ یعنی اچھا، تو لگت مگت اچ بھی اگر جذبات تو کسے لگت تی جا۔ لگت چست کنگی نہیں، لگت تو چست کو تو مطلب رول سے خلاف شتے۔ ارے، ما وہ امرو ڈسکوالیفائیڈ بیتے گیتے مرا۔ لگت چست کنگی نہیں، میں فیلڈ انچی، میں فیلڈ تو لگت چست کنگی یعنی رول سے تو خلاف روے۔ جیسے کہ اگر تو گوشگے مطلب کجا لگی خطرہ بھی بچکانی پسلیاں۔ بچکانی پسلی اگہ یک اکی لگے، ابھی مشتے اکی گوشنتی۔ شری، اگہ یکی لگت نا، گڑا بچک بزا شو۔ ای پسلی ڈائریکٹ اور انچو بیتا۔ باز برا بیتا۔ منی گنو بھی بازی نے جو کلب تو کو وایاتی کنگے کوشش کتا، منا جنگے کوشش کے، میں لوگے تو کا انچ لاتے استا۔ یعنی شو کنگے کوشش کتا منی دیما۔ انچو ڈائریکٹ اتکا ما ہچ نہ کتا۔ ما ڈائریکٹ اک چش کتا، بس ما شوتا گا۔ آہا، مطلب یکی پنچنگ ما بس کار ہے۔ آ، چو تو جنے ترا ہچ تمیز نہیں، مجھے تو چیا۔ گڑا بدتمیزی چیا کنے تا منو، منو تمیز نہیں۔ منو بدتمیزی مکنے۔ باکسر گندے چو بریکن چی ساری ابھی گپ کو بچک کنا گندا اگر باکسنگ کے تو کا نوکی نوکی بھی شتگا نہیں پونز اڈو پہلا متاثر بھی ہو۔ ماشاءاللہ تو سیمی جنکے جو ما گندگا یا منی دیما سیمی جنک پونز تی سلامتی چیا جنے۔ اصل ءَ نا باکسنگ ءِ توکا می جب رولز آں، رولز آں توکا اے بھی سکاریننت کہ مارا چے بچینگی۔ بچینگ مارا سکاریننت، کجا مطلب مشت آئی چے؟ مشت تر لگت کاں دیما۔ مشت لگت کاں، لاتی برانا انچو مشت لگی، ہیٹر باکسر جتے دیما کا، من وت بھی ہیٹر باکسر آں اور ما ساؤتھ پہ آں بھی۔ لیفٹ ہینڈی، رائٹ ہینڈی من آں، جو دنیا توکا خطرناکیں باکسر آں، لیفٹ ہینڈی، ما وت بھی ہمیشہ۔ تو لیفٹ ہینڈی۔ ہاں، نی بچا اگر باکسنگ ءِ توکا لیفٹ، مطلب پنچ تو لیفٹ ہینڈ چی جنے۔ جیسے لاتے جنک کا کافی مردم آ رائٹ طرف آ چو لیب کننتی نا، اچھا۔ کافی مردم۔ چوشاں۔ ہاں، رائٹ لیب کن۔ اور من جو استو، من جو استو ما لیفٹ اے پیم لیب کنا۔ اچھا۔ ہاں، منی جو رائٹ ہے نا، منی جیسے کہ آئینی جو رائٹ ہے نا، آئینی لیفٹ ہے، من لیفٹ رائٹ بنتا۔ شرے، ما یعنی کم ڈفرنٹ، پدا من چون ما لیب لیب اسٹائل چینج کنا، کدی ما رائٹ با، کدی ما لیفٹ با، دیمے مردم خبر نہیں۔ چی کہ ہرچی جو لیفٹ کت کن، آ رائٹ بھی کت کن۔ ڈیفینیٹلی۔ ما کدی بھی اترا چینج کنا، ما وتی پادانا بھی چینج کنا، لیبے توکا۔ اچھا۔ ہمیں چیز استادا منی دیتا، استادا منا دیمار۔ مطلب تی ٹیکنیکس جو ہستی، انچوشاں کہ دوئی مورا خبر ہی نہ کپی کہ بھائی کجان چی اٹیک کنگی، لیفٹ ان چی، رائٹ ان ما چی۔ کوئی بھی ٹیم، اور استادا زیادہ زیادہ منا بچکان لیب داشتا، اسپائرنگ ہی کنا انتا۔ مارا وہ عامر خان فل فل، مارا ریسلنگ چی، باکسنگ سکھائیں تو تی فلمان چی، من ہمدان چی کمو، چی بیت کہ بھائی جنک بھی باکسنگ کت کنا، اور رندا جب من وتی دیما دیتاں تو منا ہما فلم ءِ کردار بھی نظر کائیگیاں۔ اچھا، آ کردار توکا بھی انچوشے کہ پوری کسانی جو استی جنکا وتی قربان کتا، کسانی چک لیب کن، ہر چیزی وا، گول گپا، چھولے، چاٹ، فلاں فلاں جو ٹیلا والے نکل ما انگا تک وری ماشاءاللہ میں ہمیں ابرا تو وزن ماشاءاللہ اللہ پاکا گیش کت۔ لیکن آئی توکا ہمچی کسانی چکن گندے، سجی وتی کسانی الدا جوانی جنک شوقیا، نا، ادا ترگ، اودا ترگ، سہیلیانی ما روگ، آؤٹنگ کنگ، ہمدا جنک ٹریننگ کنگ ءَ، تو شما بھی انچی بازی قربانی داتا بیتا؟ ما ماشاءاللہ وروک آں۔ ما نچارا تو ہچ چیزے مطلب کمپرومائز ما نچارا، ما ہر جاگہ راو، من ہرچی ملن بھی گرانا، ورانا، رایا بھی راو، من گوشنتے درو، اسی تو لج نہ کو تو رایا راوے ورانے، مردم تی سرا کرنا، مشا لج پشتا کپتا کو ورگے معاملے ہیں۔ من فرق نہ دا۔ منی پہ منی لج پشتا کپتا بابا۔ منا کسی گوشی نا تو زنڈ ما وتی وروک آں۔ ما ہر جاگہ رواں۔ ہاں۔ 10,000 من گون بی، 20,000 گون بی، من یکی روچے۔ ابو، تجی لاپا رواں۔ او، من فرق نہ دا، منی لاپ، منی واسطہ سجنا چی منی کرا تی فرینڈ بھی ترن چی باز خوش ہاں۔ ما فرینڈ ہی نہ دارا، ہمیں وجہ چی۔ یوکا ماشاءاللہ۔ ما ہر جگہ اکیلے ہاں۔ انگا مردم ما منا را گوشا میں، او میں پینل والے، انگا شما منا را گوشا میں ورا ادا چا، ادا 15,000 کلی ورگ وارتی۔ منی کرا ہچ ٹائم نہ لگی، ورگ ءِ معاملے ءَ من نچاراں۔ یکے ورگ منی ماسٹری، یکے شاپنگ۔ اے دوئیں چیز اگہ کسی ءَ من کت داں، من سرے بانا کناں۔ من چو آ مردم ءَ لوٹاں۔ مطلب اکثر جنکانی ہمے خواہش بی نا، ورگ اور شاپنگ۔ منی وتی ایک فرینڈ لیاری ہے گی اور آئیے را مطلب پاکستان ءِ کجام کنڈا آ شتا ماشاءاللہ ٹریولنگ بھی کا، آئی را چکرگے بھی شوق ہے۔ کوئٹہ ما شتگا، آئی را مطلب کجا بہترین کجام ڈش ملی آئی را معلوم ہے۔ کجا بہترین کجام گد پچ ملی آئی را معلومی، مطلب انچو شوقینی شاپنگ کنگے۔ تو یہ جو گوشن شاپوہولک، شاپوہولک گوشنتے نا، مرچا نوکی نام درتکا انگریزا کشت، انگریزا نا ہمیں دو دیمی انگریزا کشتگا۔ ہمیں شاپوہولک، ہولک گوشنتے۔ بزاں تو شاپوہولک ہے۔ چونی شریں نامے۔ اچھا، ما فیوچر پلاننگ ءِ جست بکنیں، مستقبل ءَ مزید سمیہ چی پلاننگز آں اور چون وتارا اور دگرانا فائدہ دئیگ ءِ واسطہ تو سوچ کار کتا؟ ما ہمے گوشگ لوٹاں، جیسے کہ ما وتی سوچاں، ما وتی بارے ءَ سوچاں، ما گوشاں ما وتی کریئر ءَ بہ بنائیناں، منی مات پتانا من انچیں عہدے ءَ کہ برسیناں کہ یعنی باز، یعنی مئے ماحول انچوشیں، یعنی باز پریشانی والا ماحول ہے، ما گوشاں مئے ماحول اے در بے۔ جیسے کہ اگر لہتے جنکاں اگر وت ہچ نہ کنگے آں، لوگ والا ہچ نہ کنگے، گڑا ہچ نہ بیشنی واسطہ۔ کوشش بکناں ڈنا در بیاینت، اگر برات نہ کنگے آں، وت در بیایاں۔ وتی واسطہ وت بکناں، وتی مات پتاں، جیسے من کنگے آں، وتی مات مطلب تو فائنینشلی سپورٹ گوشے گے۔ اگر کسی یعنی نہ لوٹی، اگر کسی مدد بکا، چیز منی گنا کانٹیکٹ بکنا، من بھی کوشش چی کہ ما بازیں لگائینتا وتی گنا، ما چارتا کہ یعنی سپورٹ نہ ملگے دیما چی، گڑا ما وتی مردمانی نبر کتا، ما یعنی مسئلہ کنائینتا دیما۔ آئینا جاب دلائینتا، چیز کہ گورنمنٹ و نہ ملی، چی کہ گورنمنٹ جاب اے دور کا باز مشکل ہے، پرائیویٹ و ملی، لیکن لوگ بچلی مردمے۔ لوگ بچلی، مطلب تو ہمیں گوشے کہ من فیوچر تو انچک سسٹم کشگ لوٹا جو تو انی بھی یہ چیزیں تو کا کار ہے کہ ہرچی وتی لوگ کفالت کت نہ کاں یا آئی لوگ تو کا انکم باز کم میں، آئی را ہیلپ آؤٹ کنے مردمانی ما گپ کنگا اور آئی را جاب دے گی اور واسطہ۔ منی خواہش ہے کہ ما فورس یا برواں۔ فورس یا؟ فورس ءَ برواں، منی ارادہ ہمیشہ اور منی کسانی ءَ منی خواہش تو کو پولیس۔ من نی اپلائی کتا پولیس ءِ توکا۔ پولیس ءِ توکا۔ اے سمیہ بھائی پولیس سے بنی وا۔ بازی کار من وتی کرا سیو بکاؤ۔ انشاءاللہ۔ صحیح ہے، بازی کاروباری کنے گڑا ما سمیہ را گرے بھائی، مارا بچہ ہیں سمیہ دا، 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 چے سیاد وارثانی تو ہیلپ کنے نا۔ شر حق ءِ سرا بہ حق ءِ گڑا برو، گڑا ما ترا سیو نہ۔ حق ءِ سرا کنے گڑا اداں چی برو بابا، گڑا میں لسٹ تو کچھ آؤٹ ہے۔ اچھا سمیہ، تئی گڑا ماشاءاللہ تو یعنی اپلائی بھی کوتا۔ پیسرا بھی تو کوشش کو تو کہ من کوشش کوتا، لیکن چیا کہ سپورٹ نہ ملے تو پشتا ہٹتے۔ لیکن نی ماشاءاللہ تو اپلائی کوتا گڑا چے تئی امیدے کہ پازیٹیو رزلٹ کاینتی، چون بینتی؟ مانی نی ہمے جدوجہد ءِ موشا اگاں کسے سپورٹ مکاں بھی فیملی ءِ توکا یا ڈنا چی اگاں خاندان ءِ توکا چی ما یعنی ما مردمانا نچاراں۔ منا وتی کریئر بنائینگی گڑا ما وتارا چار کے وتارا دیکھ کے یعنی اور دیمانی ما بڑا۔ تو پولیس فورس ءِ توکا یہ چی آ؟ منی جدوجہد بیتا آرمی ءِ توکا۔ آرمی ءِ توکا؟ جی۔ منی جدوجہد آرمی ءِ توکا بیتا، ما پہلا بھی بازی نیوزاں ہمیں مطلب گوشتا۔ آرمی ءِ توکا زیادہ جو اسے تئی طاقت لگی، زیادہ تئی محنت ہی۔ من پہلا بھی ہرچ نیوز ءِ توکا ہمیں ہبر کتا، منی خواہش بیتا آرمی ہے یا کمانڈو ہے، ہمیں بلیک ڈریس والا کمانڈو، منی خواہش ہمیں دوئی بیتا گا۔ چیا منا ڈینجر گونا لیب وش بھی۔ ما انچ ظالمی انسانیا نا، منا سک وش بھی ڈینجر گونا لیب۔ نی منی ارادہ ہمیں بیتا، لیکن دیما چی سپورٹ نیستا۔ اور جنکانا نظیر گتا باکسر آرمی ءِ توکا۔ ما چارت کہ نی ٹیم بے بنی تاکہ منا بر چچو اچھا، سال باکسر جنکانا نظیر، حالانکہ منی خیال ہے شمئے ماشاءاللہ جسمانی طور پہ انچو مضبوط ہے کہ شمارا بایدے کہ اے فیلڈ ءِ توکا بزیراں۔ بلے بچک ہستے باکسر آرمی ءِ توکا، لیکن جنکانی انگا ٹیم نہ بنے، تے ٹیم بری چچو سال بعد نی بنی۔ انچو گوشتے کہ ٹیم بنی۔ لیکن بنی کدی خبر نہ، تاکہ میں ایج اوور بیتی، مارا پتہ نہ جوپا بھی نظیر گڑا۔ ہمیں وجہ چے ما گڑا اپلائی کو پولیس ءِ توکا۔ پولیس ءِ توکا آرام سرا زیراں اور میں ٹیم ءِ توکا دیگی بھی یک دو جنک ہستے، آئینا بھی انچو اپلائی کتا پولیس ءَ ماشاءاللہ لگتگا، آئینا وردی بھی ملتا۔ ڈیوٹی ءِ سرے۔ اچھا، پولیس ءِ توکا اپلائی کنی، مطلب ادا منی خیال ادا جنکانی ضرورت بھی ہستی، لیڈی باز پولیس ءِ۔ جنکانی ضرورت ہستی نا؟ ادا۔ لیکن اے تو سمیہ اگاں بیچاری پاکستان توکا قانون ہمکر فائدہ مند ہے، ہمکر نقصان دہ بھی ہستی، یعنی کہ تی دشمن بھی باز باں۔ باز بنتی۔ تو اے تو چیزا بالکل پریپیئر ہے۔ منا نتروسی کوئی دشمن کرا۔ ہاں۔ منا بالکل بھی نتروسی۔ ما تو دشمن نہ بنائیں، ترساں چی بھائی دشمن مہ بنے تا۔ آلریڈی منی دشمن ہستاں، بازاں، من وتی قریب ایگاں، لیکن من چو آئیں دیما چو گوزاں، منا خبر ہے نہیں من دشمن ہاں۔ گوشی نا نقصان ہما دا کہ آئی معلوم بھی کہ ترا چی ابراں چی نقصان بھی۔ غیر جو استی ہزار چیز کنا رواں، ہزار کایا رواں، دلا دکھ نہ بھی پرچا کہ آئی معلوم نہیں میں دکھتی رکھ چی، میں کجا حساسی۔ اور جو وتی باں، آئی معلوم ہے کہ شی حساس پن کجا، شی ہما بٹن ہی نا، آ بٹن ءَ دبائیں نہ گڑا بس دل پروشی دنیا اور چی۔ موترا انچو مضبوط کوتا سجنن دیما کس منا فیل کت نہ کہ شم کجام گڑی چی کمزور بکری۔ اے چیزے تو کہ کس منا داشت نہ کن۔ اور من، یعنی ما وترا انچو کتا۔ کمزوری کسی دستا نہ آتا وتی۔ ما وتارا ہمے گوشاں، گوشاں یعنی ما مردمانی گون ہمے شیئر کناں، شما من ہمچو دور دے گئے کوشش بکن، ہمچو من پروشگ ءِ کوشش بکن، من نہ پروشاں، من الٹا مضبوط باں۔ اچھا سمیہ، تو اے تو الگ ہبرے کہ تو مردمانی واسطہ کوشش کنگ ءَ اور دیمترا تو انچی کار کنگ لوٹے کہ مردمانی واسطہ کوشش بکن کہ جاب ہے، یعنی کہ کسی لوگ انکم کم بہ بی، لیکن اگر باکسنگ ءِ فیلڈ ءِ گپا بکنی تو تو چون وتی مئے یوتھ ءَ را جو باکسنگ فیلڈ ءَ آیگ لوٹا، خاص کر مئے جنکانا، چون سپورٹ کنگے سوچتا؟ یعنی کہ تئی پلاننگ استاں کہ ما وتی گروپے بنائیناں یا ما سسٹم بنائیناں یا ما کوچ بناں یا ما ٹرینرے بناں؟ ما ہبر کتہ فیڈریشن ءِ گون انی، جیسے کہ یک جنکے استی اودا فیڈریشن ءِ توکا، آئی ءَ بھی انچو یعنی باکسنگ نہ کو، آئی ڈائریکٹ یعنی وانگ ءِ ذریعہ وترا فیڈریشن ءِ توکا کوچ بنائینت۔ من ہمائی گون ہبر کو۔ من گو جیسے کہ من جو ٹرینر کرت، میں جو ٹرینر بیتگا، بچک بیتگا، لہتے جنک کمفرٹیبل نہ با ٹرینران بچکانی گونا۔ نا، من گو منی ارادہ چی موشاں، یعنی جنکے کوچ بہ بنائینے شما، جنکے۔ اور باز بہترین چیزی، باز بہترین چیزی۔ من یہ گو جنکے ریفری، جنکے جج شما بزیرتاں، جیسے کہ جنک کمفرٹیبل بہ باں۔ لہتے جاگہ جنک نہ باں۔ اچھا، چیئے کہ شمئے کمپٹیشن ہی جنکانی گومئی۔ ہاں۔ آ دگہ ہبر بیتگا کہ اگر شمئے کمپٹیٹر بچک بھی بیتی نا، گڑا اوکے۔ گڑا شمئے کوچ بھی بچک ضرور۔ گڑا آئی ءَ منا گو گوشی اگر تو لوٹے کنے، منا گوشی تو کنے، من گو من چیئے، من گو تیار ہاں۔ من گو بالکل، من گو من تیار، جب جنکانی دیمے بڑینے کے واسطے سوچگا ہے تو گڑا من بالکل تیار ہاں۔ گوشتی تئی ساتھ ساتھ دگہ، گڑا من گو دگہ بھی دو جنک استے، آ بھی کوچ آئے نا بھی مزیراں اور ایشی علاوہ ایشی دگہ ہفت جنک، گڑا من لوٹی ٹوٹل شما 10 بہ بئے۔ من گو شر رے۔ لیکن ترا نہ لگی کہ ہما جو پہلاں چہ کوچنگ کنگا یا یک سسٹم یا نا جوڑ کتا اور تو یک اکرے بلے قدمے چست کتا کہ تو شت کے باقاعدہ یہ چیز گوشتا اور یہ حقیقت ہے کہ جنک کمفرٹیبل نہ وا مردینانی ما، تو ما بیتے کہ جنین کوچ بہ بی، تو ترا نہ لگی کہ دگہ مردم ہما جو پہلاں چہ فیلڈ نشتگاں وتی، میں تو کہ یک دگہ قلمی ہیں کہ جب ما چارے کہ یکی باز شارپی، مارا پہلا خوف کہتے کہ میں جگہ گیری۔ تو ما یہ چیک کیا، انچو کہ تو گو کہ تئی مائی بیتا۔ بعض اوقات بلوچستان بھی انچوئی بیگی تقریباً کہ ما اینا معلوم ہے کہ یہ چیز میں جگہ گیری تو آ زیری چیک کنتی، لیگ پولنگ گوشاں۔ تو ترا نہ لگی کہ خطرہ استے بھائی، وتی گنچے خطرہ استے خاص کر؟ خطرہ واز منا خبر ہے، ما زاناں کہ کجام مردم چونی، کجام چونی، ما مردمانا گنداں، ما پجا کارانی ہبر طریقے چی، منا پرواہی نہیں۔ مطلب اگر دیکھا جائے تو آیانی نوالے چھینگے، یعنی دپے نوالے چھینگے، چیئے کہ یک جنکی کوچی اگر اتک اور اگر جنک آیانی ما کمفرٹیبل بیتاں، تو منی کلا ہرچ سسٹم توکا، ہرچ ٹریننگ جگہ توکا جنکی کوچی کنا، اگر جنک اودا باکسر تو۔ تو اے تو یک باز بلائیں چینج کارے نا، تو اے فیلڈ توکا، خاص کر پاکستان ءَ۔ تو مردم ترا نہ روکاں؟ روکاں، بلکہ منی جنگ ءِ بھی کوشش کناں۔ ارے بس۔ بھروسہ چے استی، لیکن من نہ ترسی، من تو خدا ءِ سرا داتا، لیکن ما اس چینج ما بیاراں۔ چونکہ جنکانا ما اے مطلب بہترین چینج بھی اگر تو کاری، اگر اے چینج کارے تو جو گوشے کمفرٹیبل گڑا بازی جنک دیما کاینتی۔ بازی جنک ہمے بھی منے مات پت بھی منع کنا کہ بچکے کوچی، چیا روت، مردینے کوچی، مطلب مارا وتر بھی ماحول ہمیں وجہ چے بازی جنکی نئے کلب آ، اشی کلب ءِ توکا مردینی کوچاں اور دومی ابر سجری چے مزن اشی بچک بھی ہمودے ہیں، شما ماروے تے ٹریننگ مکنے۔ ہمیں وجہ چے بازی نی تے جنکانا نئے لی۔ منی وتی ٹیم ءِ توکا 25 جنک بیتگی، یعنی شروع ءِ ٹیم ءَ 35 رندا 25۔ من جو الگ سا کلب ءَ بیتگی، لیاری والا کلب ءَ، ادا کافی جو من شتے سائیں گور میں آئے گا چہ بعد کافی جنک ادا، مطلب 15 چہ برز جنک اتکاں ادا۔ ہاں، تو راہ ہموار کو نا، یعنی؟ انی ہمے جنک نہ روگے آں۔ ما ہمے جستم شی ما چیا نہ روگے، اشی آپو ادا کوچ بچکی تو بیتگے ما، یعنی ما دل چشین بیتا، ما مضبوط بیتگی۔ اودا کوچ مردینا اور اچھا، دومی باقاعدہ اے گپ تئی ذہن ءَ جو اسے ہمے جنکاں دات کہ ما شت نہ کنی۔ گوشنتے کہ یعنی ما کمفرٹیبل نہیں۔ ما گد گورا کنے، میں کٹ گورا کنے، میں پشک کسان بیا، مارا عجیب لگی۔ ما سریگے بغیر ٹریننگ بکن، مارا عجیب لگی۔ ہمے وجہ چہ ما بعد ہمے ہبر وت بھی سوچے، مگو یہ چیز میں بھی سرا گزرتا، ما جب اسٹارٹ زرتا بیتا، لیکن رندا مارا ہمے ہبر استادانا گوشتا بیتا، شما اگا باکسنگ پترتا، شما بول لیتا، شما جنینے۔ شما فیل بکنے، شما مردین ات۔ مردین، بالکل، بالکل۔ ما بعد ہمے دماغ ءَ تیر کت کہ ما بالکل تی سریگ دور داتگ انت۔ لیکن بقول تئی ہرچ مردمے ہمے دماغ ءَ نہ کن، لہتے مردمان توکا طاقت اور ہمت باز ہیں، بلے چیا کہ یک کوفتے بھی دلے توکا یک عجیبی ہچکچاہٹے بھی کہ بھائی دیم ترا مردینا تو آ کمو پشتاٹی اور بعض اوقات جنک اگر ہمت کم بھی تو مات پت نیلنتے کہ مطلب ہرچ مات پتی وتی جنک واسطے خوف ایر کا دل توکا کہ مردینانی چون ما راہ بہ دیں، ادا تو باکسنگ ءِ گپ ءَ کنگے، مئے جم بھی، اگر جمانی بھی ٹرینر جنین چیا، جنینانی۔ چیا کہ ایکسپٹیبل نہیں کہ یک مردینی دیما جائیں جم بکن، حالانکہ جم ءَ روگ آمی ہبری تو تئی صحت ءِ واسطہ روگ ئے، لیکن تئی اے آئیڈیا منا باز دوست بیت کہ تو شیئر کتا اے آئیڈیا باقاعدہ سسٹم ءِ توکا کہ ما اگر جنکی گڑا مئے ٹرینر بھی جنک بہ باں۔ اور اشی توکا تو وت یک باز بلیں گامے زرتا جو کہ باز بہترینی۔ اچھا سمیہ، مئے آخری سیگمنٹ ایں، تو چیزے مختصر میسج مئے چاروکانا دیگ لوٹے تو۔ ما ہمے گوشاں کہ اینی فرسٹ وتی ایجوکیشن ءَ کمپلیٹ بکن انت، چیا کہ سجن چہ امپورٹنٹ چیز ہمائیں، جب تک ڈگری نہ بی تو دیما نہ روئے۔ شر۔ اور دومی بار اگر کسے اسپورٹ توکا، کدی کسے آرٹسٹ، کدی کسے دگہ چیزے توکا، آ وتی کارا دیما ببا۔ مردم پش کنگ واسطہ باز آں کہ پشتا ترا کنزیناں، کشنتے، ارو برتی ٹانگا چک کہ مکان، لیکن آئینی ہبرا تو گرے تو کامیاب نہ بئے۔ مطلب ضروری نہیں کہ یکی راہی، دگہ بھی راہ دگہ بھی راہ استاں۔ ضروری نہیں تو اسپورٹ توکا بیا، دگہ بھی چیز استاں۔ اے دنیا توکا کم چیز نہیں، ماشاءاللہ باز چیزاں۔ بلے اگر تو وتارا کامیابی لوٹے، وتارا کامیابی منزل تک رسینگ لوٹے، تو تی مات پتا نام شر کنگ لوٹے، گڑا تو ہرچ نمونہ بکو تی دیما بر۔ اور اے گپے مثال سرن چہ مستریں مثال سمیہ وت اے کہ سمیہ ءَ چارتا کہ بھئی مناڑ تو پش کنگ بیگی، منا پشتا دھکیلگ بیگی، ما مکہ محنت کنگ ءَ، منی محنت کسی ءَ نظر نہیں آئے گیا۔ اور سمیہ ءَ چے کتا، سمیہ ءَ گوشی نا، من پیسا بھی گپے کو کہ دو قسم مردم باں، یکی قطارا اوشتی اور یکی قطاراں چہ در کے دیما روتی۔ جو قطارا اوشتی، آئی نمبر، آ نمبر وائز وتی انتظار کن کہ کدی منی نمبر بے اور اے قطاراں چہ ما دیما برواں۔ نی آ لک کے کہ ای نمبر کئے، کدی کئے، کدی نئے، آخر تک پجگا یہ ساہ درتک، آ مرت دنیا چہ فارغ بیت۔ تو جو قطارا اوشتگ والا مردم آ، اے بائی چانس کامیاب باں۔ بلے جو قطاراں چہ در کائیں، جو لائناں چہ در کایاں، وتی راہ ءَ وت درگیجاں، وتی راہ ءَ وت ہموار کناں، وتی واسطہ وت اپورچونیٹیز بنائیناں، اے جو مردماں 90%، 90% جو استے، اے مردم کامیاب باں، پرچا کہ جب انسان وتی راہ ءَ وت ہموار کاں تو آئی ءَ را معلوم بی کہ آئی ءَ را کجا محنت کنگی ایں۔ اور قطارا اوشتوکیں مردم ہمیشہ دیم ءِ مردم ءَ را گندی محنت کا کہ ایشی ءَ اے محنت کتا، من ہمے محنت ءَ کناں اور دیما رواں۔ تو سمیہ ءِ جو ما گپ و تران اش کتاں، اے ہما موٹیویشن ءِ نیاما دلبڈی ءِ مئے جنکانی واسطہ، صرف باکسنگ ءِ فیلڈ ءَ نہ گوشگ ءَ آں، صرف باکسنگ ءِ فیلڈ ءَ نہ گوشگ ءَ آں، بلے ہرچ پڑے واسطہ ہما جنک جو قطاراں چہ ڈنا در کایاں اور آیانا معلوم ہے کہ ما وتی سرا بھروسہ کنیں، تو معاشرہ ءِ ضرورت نہیں ثابت کنگے، معاشرہ مئے کار ثابت کن۔ تو اے مردم جو کامیاب باں، ایشانی بس چہ مزنی وجہ ہمشی کہ لائن ءَ نہ اوشتاں۔ اے وتی باری ءِ انتظار نہ کناں، اے وتی واسطہ اپورچونیٹیز، وتی واسطہ باری درگیجاں۔ اور ہمے مردم سنن چہ سوبمندیں مردم باں جو کہ ما دیتا۔ باز باز منتوار سمیہ تو مئے فیلڈ اتکے، تو مئے پروگرام اتکے۔ اور منا را باز ہمت ملے، من ترا تئی پہ مئے کسانی جنکر دیت، ماشاءاللہ ہمت والے تو۔ اللہ پاک ترا کامیابی بدن۔ Thank you. گلی چاروکاں، منی خیال ءَ مرچی شما مئے مراگش الما دوست بیتا، پرچا کہ یک انچیں شخصیتے کسان ایج ءِ وائس اگر بگوشاں باز کسانی جنکے، بلے من تجربہ اگر چی باروا بگوشاں کہ منا چی زیادہ ایشرا تجربہ زندگی ہے۔ تو وتی زندگی ءِ درگیجگ المی ہے، وتی زندگی واسطہ راہ ہموار کنگ المی ہے، اور وتی زندگی واسطہ جو راہ ہموار کناں، ہما سوبمند بئی دنیا توکا۔ ہمشی و منا بزاں مہلکہ بلوچ عربی دیتا اجازت، وتی خیال بکنو، وتی مات پت خیال الم مہر بکنو۔ من نیمگا چنی الم مہر۔